جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز۔ اور ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ہر اتوار کوں پروگرام گھن کے حاضر تھیندے سے، پروگرام بٹ کڑاک۔ اور بٹ کڑاک پروگرام گھن کے حاضر تھی ڳئے جناب۔ اور پروگرام دے شروعات دے وچ ہی تمام دوستاں کوں ہک دفعہ ول میرا سلام، دیسی پردیسیاں کوں میرا سلام، وسیب وچ ٻیٹھیاں کوں میرا سلام، اور جیڑھے پردیس دے وچ مزدوری کریندے ودن انہاں کوں میرا سلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بابا، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ راضی ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ٻال ٻچے ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ گھر والی ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ میں پُچھدی ہے۔ ہاں۔ ہاں۔ ہیں؟ چلو، اڳے ڳالھ کر۔ ہاں، جی ناظرین، پروگرام دے وچ تساں وی ساݙے نال شامل تھی سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ اور اڄ ساݙے نال پروگرام دے جناب ساݙے سرائیکی وسیب دا خوبصورت گلدستہ، خوبصورت فنکار، اور یقیناً او فنکار جنہاں نے آڈیو کیسٹ دی دنیا دے وچ اپݨا ہک نام منوایا جناب۔ اور حالی میں تعارف نہ کرویساں، یقیناً جس ٹائم تساں انہاں کوں ݙیکھسو، انہاں دی آواز سݨسو، اے میں ضرور ݙسیندا ونڄاں کہ جیڑھا گلوکار اڄ ساݙے نال موجود ہے، انہاں دا گانا بڑا خوبصورت مشہور تھیا ہے، جیندے لاکٹ ڳل وچ پائی ودا ہیں، او ہینی بے وفا۔ ٹی پی گولڈ کمپنی توں انہاں دا ڳاوݨا آیا، اور باقی ریڈیو، ٹی وی تے بڑے سارے انہاں نے پروگرام کیتے، اور سب توں پہلے تاں میں انہاں دا وی تھورائت ہاں۔ تے ناظرین، پروگرام دا اپݨی عادت دے مطابق جیویں کہ اساں آغاز کریندے سے کہ شکر ہے اوں خدا دا، میں شکر گزار ہاں رب کعبہ دا، جنہیں تہاکوں اور میکوں زندگی عطا کیتی۔ اور میں شکر گزار ہاں مالک دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے تاج محل دے وچ رہݨ والیاں کوں۔ اور میں شکر گزار ہاں اس مالک دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑیاں کوں۔ اور میں شکر گزار ہاں رب کعبہ دا، جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھونپڑی چ رہݨ والیاں کوں۔ تے ناظرین، اڄ دے پروگرام دا آغاز کرینے، اور آغاز دے وچ مٹھا مٹھا میوزک جیڑھا وڄدا پیا ہے، میرا دل کریندا پئے ہک دفعہ ول تھوڑا جیہا اساں میوزک سݨ گھنوں تے ول اپݨے مہمان والے پاسے ونڄوں۔ تے جی ناظرین، سݨدے ہیں مٹھا مٹھا میوزک۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ۔ واہ واہ تے واہ واہ تے مالک تے واہ۔ جی ناظرین، اساں سݨدے پئے سے مٹھا مٹھا میوزک۔ بس کر، بس کر، گھڑی گھڑی مٹھا مٹھا میوزک، بس۔ مٹھا مٹھا۔ خبردار، ہݨ نہ ٻولیں پیا۔ کیوں؟ واہ بھائی واہ۔ تیری مٹھے نال نہیں بݨدی۔ اوئے اے جیڑھے سامݨے ٻیٹھے نے، میکوں نظر نہیں پئے آندے۔ اوئے انی بلا، اوئے انی بلا، اوئے انی۔ اوئے انہاں دا ناں گھن، انہاں دے صدقے ونڄاں، گھل گھل ونڄاں، کیݙا سوہݨا میوزک وڄائے نے، او انہاں دا ناں گھن۔ او مردارا، فنکار عمر سجدہ ہوندے، جدوں دا ناں گھدا ہوئے۔ میں بیمار بیمور کوئی نہیں ہاں، لڳدا ہے انے دے نال نال ݙورا ہی ہے توں۔ کیا ناں ہے انہاں دا، واڄے والے دا، طبلے والے دا؟ پچھ گھندے ہݨ۔ ہاں، پچھو۔ ہاں جی۔ جی ناظرین، میں ݙساں کہ جتنے ایک لوگ سکرین تے سامݨے ٻیٹھے ہوندن، حقیقتاً ایندی بیک توں جیڑھے ہوندن، اصل حقدار او ہوندن، اور انہاں واسطے خصوصی میں تمام فنکاراں کوں وی آکھاں کہ انہاں دے واسطے کلیپ کیتی ونڄے، باقاعدہ انہاں واسطے تاڑی وڄائی ونڄے۔ اور اوں توں بعد میں تعارف کرویندا ونڄاں، عرفان بھائی ساݙے نال ڈھولک تے موجود ہن، یقیناً بڑی خوبصورت ڈھولک وڄیندے پئے ہن جناب، اور کیا بات ہے جناب۔ ہاں ہاں، اے ݙٹھے وے ڈھولک دی تھاپ آئی ہے۔ تے کی بورڈ دے اتے جناب ساݙے، تہاݙی ڄاݨی پہچاݨی شخصیت ہر پروگرام دے ساݙے نال موجود ہوندن۔ اڄ کل ناں کیا ہے جناب دا؟ ریاض تے سانول، ریاض سانول واسطے وی کلیپنگ۔ اور ایویں ہی جناب جیڑھا پروگرام تہاݙے تک پہنچیندے پئن، ݙکھیندے پئن، ساݙا سوہݨا تے مٹھا جیہا بھرا جناب رمضان کھوکھر صاحب، اوندے واسطے وی تاڑی۔ تے سوہݨا پروگرام۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ اڄ معاشرے دے ٹردے اڄ کل کجا ہے کوئی نا۔ جی؟ رمضان اڄ کل کجا ہے کوئی بات بتائی۔ لڳدا تیرا پراݨا تعلق ہے میرے نال۔ رمضان نال؟ ہاں۔ ہاں، ہتھ ݙے، ہتھ ݙے۔ ݙتا تے ہے۔ رمضان تے کیا بڑا کم نہیں رمضان۔ ایویں نا؟ ہائے ہائے۔ لڳدا کہ نہیں بچپن تہاݙا کٹھے گزرا ہے کہ ہر گرمیاں چ اٹینڈ کرویندا ہے۔ شکر کر، او جمعے جمعے رات 100 روپے ݙیندے ہوں۔ وچ، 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 پہلی ڳالھ۔ اچھا، رمضان بڑا کم دا بندہ ہے، ایک دو ݙسے سا۔ اچھا۔ رمضان تے تے جی ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ اڄ ساݙے نال اے بابا انھا موجود ہے جناب۔ بابے انھے واسطے تھوڑی جی تاڑی ہو ونڄے، کیونکہ ہے شودا انھا، لیکن ول وی جھوک دے پروگرام وچ۔ اوندے نال نال جناب ساݙے نال تساں اکثر ݙٹھا ہوسی کہ بندہ تھکا ترٹا ہویا ہووے، بندہ جلے رن نہ ہووے تے کئی شے نہ ہووے تے ول ہکو سہارا ہوندا ہے، اونکوں آہدن مالشی۔ ساݙے نال مالشی بھائی موجود ہن جناب، ایندے واسطے وی تاڑی ہو ونڄے۔ آیا ہوئے، مالشی آیا ہوئے۔ جی ہاں، مالشی آئے ہوئے۔ مالشی، او مالشی آ۔ اوئے ایݙے، ایݙے، اے ہتھ تیݙا پہنچ ویندے، وݙا توں اندھا، ہتھ اُتے ویندے۔ کدے؟ نظر نہیں آندا پیا۔ بغیرت دا بندہ، میں کیا پتہ۔ یار، تے کوئی شرم کر، کوئی حیا کر۔ ہتھ پہنچ ویندے۔ مالشی جو ہے۔ ہاں، ایہو مالشی۔ چلو، ٹھیک۔ مالشی دے نال نال جناب۔ 1000 روپے گھننا مالش کرݨ دا۔ کتنی؟ 1000 روپیہ۔ صرف؟ صرف۔ مطلب توں کلا ہے؟ ہاں، تیݙے کیا پیسے ہن؟ توں تاں پنڈ کے کٹھے کیتے ودے۔ کلا ہے؟ اے مچھ نہ ݙے۔ کیا کر رہے ہیں؟ اے جالا لاوݨے دفتر دا۔ بس۔ ہاں، بس، ٻیا جیہاں کم آ ڳئے۔ گھر کے رواج۔ گھر کے رواج، کیا رواج ہے؟ میں کلا پیا، کوئی گل نہیں، اڳوں پچھوں لبھدا ودا۔ اچھا جی، اوندے نال نال مختلف گھراں دے وچ کم کرݨ والی ماسی، ماسی پھپھے کٹڑی ساݙے نال موجود ہے جناب، اور یقیناً ایسے پھپھے کٹیندی ہے، ایسے پھپھے کٹیندی ہے کہ ایندے واسطے وی تاڑی ہو ونڄے، حالانکہ تاڑی دی حقدار کائنی۔ اوندے نال نال جناب ساݙے نال موجود ہن جناب ساݙے سرائیکی وسیب دا بڑا خوبصورت نام، یقیناً خوبصورت آواز دے مالک ہن جناب اشرف بھٹی صاحب، خوبصورت سنگر ہن، انہاں واسطے وی کلیپنگ۔ ناظرین، میں ڳالھ کریندا پیا ہاں کہ جیندے لاکٹ ڳل وچ پائی ودا ہیں، او ہنی بے وفا۔ تے جیڑھے فنکار دا میں ہݨ تعارف کرواوݨ لڳا، اوں توں پہلے میں ایہو کجھ آکھساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ واہ واہ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ، ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ ذوالفقار زلفی ساݙا موجود ہے۔ ذوالفقار زلفی۔ واہ واہ، سوہݨا ہے، سوہݨا ہے۔ ایویں نا؟ سوہݨا ہے، سوہݨا ہے۔ تے ناظرین، میں چاہساں کہ پروگرام دا باقاعدہ آغاز اساں مٹھے جئے کہیں کلام توں، کہیں قصیدے توں، کہیں دھمال توں، تے ذوالفقار بھائی نال اوں توں بعد اساں ڳالھ بات وی کریسوں۔ ذوالفقار بھائی، سب توں پہلے تاں اساں تہاکوں welcome آکھسوں، ست بسم اللہ، جی آیاں کوں سڄݨاں میں اکھیں ٹھرن۔ اڄ دے پروگرام دے تساں ٹائم کڈھا اور جھوک دی زینت بݨے وے۔ سب توں پہلے ساݙے ناظرین کوں کیا سݨویندے پئے؟ سر، جناب دا حکم۔ میں ادا کوئی پہلے قصیدہ۔ ہاں، بالکل جی، قصیدہ، قصیدہ۔ واہ، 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 واہ۔ تے ناظرین، سݨدے ہیں قصیدہ۔ میں کل ولا جو لکھے، ولی لکھا ڳئے۔ میں سمجھے زوارا صحیح لکھا ڳئے۔ کل قلم نال 13 رجب جو لکھے۔ ٻاہروں کعبہ تے اندروں علی لکھا ڳئے۔ لوہے دا زنجیر، اوئے او خوش قسمت اے، جیندا علی جیہاں پیر ہووے۔ ساݙے نال بس او آوے۔ کون؟ جیندا پیر علی ہووے۔ جیندا پیر علی ہووے۔ جیندا پیر علی ہووے۔ جیندا پیر علی ہووے، جیندا پیر علی۔ اساں اے نی اکھیندے جو تساں نعرہ حیدری لاؤ۔ نعرہ حیدری۔ اساں اے نی اکھیندے جو تساں نعرہ حیدری لاؤ۔ نعرہ حیدری او لاوے، جیندا پیر علی۔ جیندا پیر علی۔ واہ، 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 واہ۔ میݙا دعویٰ اے حسرت، اے آل تاں خوش تھیسی۔ کوئی وی ذات جلیل نی بݨدا، توں کوئی ولی نہیں بݨدا۔ اوئے جتنی وی کوئی کرے پیا کوشش، علی دی قسم علی نہیں بݨدا۔ میرا دعویٰ اے حسرت، اے آل تاں خوش تھیسی۔ جیو۔ میرا دعویٰ اے حسرت، آہا۔ اے آل تاں خوش تھیسی۔ آل تاں خوش تھیسی۔ کئی شے نہ کفن کھاوے، جیندا پیر علی ہووے۔ کئی شے نہ کفن کھاوے، جیندا پیر علی ہووے۔ علی، علی، یا علی، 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 یا علی، یا علی، یا علی، یا علی۔ واہ، واہ، واہ۔ ساݙے نال بس او آوے جیندا پیر علی ہووے۔ علی علی ہے، علی ولی ہے۔ آہا، سوہݨی آواز بھائی، سوہݨی۔ علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لڳدا ہے۔ علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لڳدا ہے۔ تیݙی سمجھ وچ حسین کائنی، علی کوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ کیا بات ہے، بہت خوبصورت دھمال سݨوائی سئیں تساں۔ واہ بھائی، کیا بات ہے، بہت زبردست۔ ذوالفی صاحب، جیویں پیا یاد کیوں؟ او ایݙے ٻیٹھے، ایݙے۔ ایݙے۔ او اے ایݙے ٻیٹھے ہن، ہن۔ ذوالفی صاحب، ہتھ اللہ دی آندی ہے۔ ہتھ دے ویں، جیویں پیا، اللہ سلامت رکھے۔ اچھا بابا جی، اے ݙسو، بھاویں تساں اکھیں توں ہیوے انھے، لیکن عملاں دے پورے ہیوے۔ خدا دی قسم ہے، غلطیاں بیان تھا۔ اچھا، تہاݙے اندھے تھیوݨ دی اے کیا توں ہے، توں ہے وجہ۔ ساری ساری رات میکوں جڳویندے۔ فاروق صاحب میکوں، زلفی صاحب، زلفی۔ جی، جی۔ نشتر میکوں گھن دے ڈاکٹر کول چھوڑ کے آپ ماں دیاں فوٹوگرافیاں ودا کرے۔ او میکوں لشکارے بار بار، انہاں بھی نہ کر۔ نہ، نہ، اے جو پن کے پیسے کٹھے ہوئے نے، اوہ ونڈے وے؟ کیڑھے پیسے؟ او نہیں، او بھائی، میں، یار، ڳالھ سݨ، او یار، ڳالھ سݨ، مالشی صاحب، میں بندہ، میری کوشش ہوندی ہے کہ میں لوگاں دی مدد کراں۔ اچھا۔ اور ہمیشہ اپݨے بزرگاں دی، اپݨے پیار کرݨ والیاں دی، اپݨے ارد گرد رہݨ والیاں دی مدد کریں۔ میکوں چاہیدے ݙو خون دیاں بوتلاں۔ اچھا۔ ݙس ݙیسیں؟ ہیں؟ ݙیسیں؟ میں آپ بیمار بندہ۔ تیکوں اساں جو۔ ہاں۔ اٹھیا جھوٹیا۔ جھوٹیا، کیوں؟ مفت ݙیݨا۔ مفت۔ اچھا، ڳالھ اے کہ اڄ ہک تہاݙے کول داستان پچھݨی۔ ہاں جی۔ ݙسݨی سچی سچی۔ ہاں، ہاں۔ ہاں، ایویں مطلب اے کہ ادھ توں زیادہ کوڑ ہووے، ڳالھ سچی ݙسݨی۔ اے تساں اندھے تھئے کیویں؟ ہوئے ہوئے۔ او میں ݙانگ نہیں ماری، ہوئے ہوئے، میں داستان پچھی ہے۔ عشق اچ اندھے تھی ہوندے، ݙٹھے نہیں بندے۔ ہاں۔ ݙٹھے نہیں۔ ہاں۔ اے عشق دا جنازہ چینا ہوندا۔ اے عشق نے اندھا کیتا۔ عشق نے اندھا کیتا۔ عشق اچ بندہ اندھا ہوندا ہے، بندہ کوئی ٻئے کم کریندا ہے، کہیں دا سر پڑیندا ہے، کہیں دے گھر دی کندھ ٹپدا ہے۔ مطلب توں اکھیں توں اندھا تھی ڳئے، اے کیا میری سمجھ توں ٻاہر ہے۔ اوئے بابیا، او بابیا، جیندی خاطر اندھے تھئے، او سکون نال گھر ٻیٹھے۔ اساں اندھے تھی ڳئے۔ اچھا، نہیں، ہݨ اے توں ڳالھ ساکوں صحیح طریقے نال ݙسی نہیں۔ چاچا، سچی سچی ڳالھ ݙس، ہݨ اے تیرا آخری ٹائم۔ تیرا مطلب پچھلا پہر ہے۔ پچھلا پہر ہے، کیا مطلب تیرے گھر لکھیا آرڈر آ ڳئے؟ نہیں، مطلب بندہ آخر مرنا تے ہے نا۔ ہݨ ݙیکھ نا، ساݙے سرائیکی وسیب دا بڑا وݙا نام، اللہ ݙتہ لوݨے والا۔ ہاں یار، بھائی سݨے فوت تھی ڳئے۔ اور ناظرین، ملنگی آہدن فوت تھی۔ او تاں بڑی پراݨی ڳالھ ہے، ہݨ فوت تھی ہے۔ مہدی حسنی آہدن فوت تھی۔ او وی فوت تھی ڳئے۔ زوارا ہی فوت تھی ڳئے۔ تہاݙی واری کرݨا سی۔ تہاݙی۔ آوے جاری آوے۔ ناظرین، اڄ میں بلکہ تمام ݙیکھݨ والیاں کوں وی گزارش پیسے دا وی ٻیٹھے۔ کہ ساݙے سرائیکی وسیب دا، بلکہ ملک پاکستان دا او خوبصورت آواز دا مالک، یقیناً جنہیں سرائیکی وسیب کوں پہچاݨ ݙتی۔ اور اگر میں اے وی آکھاں کہ سرائیکی وسیب دے وچ خان صاحب اللہ ݙتہ لوݨے والے توں بعد نہ کوئی اوجے ڳا سڳدا ہے، نہ اوندے توں پہلے کوئی ایسا ڳا سڳدا ہے۔ نہ رب کہیں کوں گلا ݙے گلا ݙے سڳدا۔ اور میں دعا گو ہاں کہ اللہ رب العزت انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ آمین۔ اور اللہ رب العزت انہاں دے لواحقین نوں آمین۔ اور اللہ کرے کہ ندیم عباس پیو دی لڄ رکھے، اپݨے پیو دے پرستاراں کوں، اپݨے پیو دے چاہوݨ والیاں کوں اور اپݨے پیو دے فن کوں اوں طریقے نال زندہ رکھ سکے۔ زندہ رکھے۔ لیکن ایسا ہوندا ٻہوں گھٹ ہے، لیکن ندیم بڑا قابل ہے، بہت اچھا نوجوان ہے۔ اور میں دعا گو ہاں، بلکہ اے جس ٹائم خبر خان صاحب اللہ ݙتہ لوݨے والے دی خبر ساکوں ملی، سب توں پہلے بریکنگ نیوز جھوک ٹی وی نے چلائی۔ اور ساݙے سرائیکی وسیب دے وچ ایویں لڳدا ہے کہ جیویں ہک خاموشی طاری تھی ڳئی۔ ہر شخص، ہر شخص خاموش ہے۔ اور یقیناً جوڳ دے وچ انہیں اپݨے فن کوں منایا۔ اگر خان صاحب اللہ ݙتہ لوݨے والے نے قصیدہ ڳایا ہے تے لڳا ہے کہ قصیدہ ہیندے وا۔ اچھا، محمد الیاس ضلع وہاڑی توں۔ جی الیاس بھائی، پروگرام کیسا لڳدا پئے؟ بہت اچھا لڳدا پئے۔ تے کیا پیغام ݙیسو ساݙا پروگرام ݙیکھݨ والے ناظرین کوں؟ بھائی جان، ٹی وی دی آواز بند کریسو، تہاݙی آواز ڈبل آندی پئی ہے۔ جی، تہاݙی آواز بیک آندی پئی، لڳدا ہے تساں والیم ٹی وی دا وی کھولا ہویا اور ساݙے نال وی گفتگو کریندے پئے وے۔ تہاݙی کال آن ایئر ویندی پئی ہے اور ایں ٹائم تہاݙی کال پوری دنیا تک پڄدی پئی ہے۔ ساݙے پروگرام دے ذریعے ہر شخص تہاکوں سݨ سڳدا ہے۔ جی۔ میں آکھیا جناب، تہاݙی کال آن ایئر ویندی پئی ہے پروگرام دے وچ اور تہاݙی کال کوں ہر شخص سݨ سڳدا ہے۔ بھائی جان، آواز پوری بند کر۔ جی، آخر دے وچ کیا پیغام ݙیسو جناب؟ اساں پیغام ݙیندے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال وہاڑی توں۔ جی ہاں، میرے توں زیادہ سپیڈ آئی۔ ہاں، وہاڑی توں ساݙے نال الیاس بھائی ڳالھ کریندے پئے ہن اور ساݙے پروگرام دے بارے چ بڑی تعریف کریندے پئے ہن۔ الیاس بھائی، اساں شکر گزار ہیسے تہاݙے کہ تساں ساکوں کال کیتی وہاڑی توں اور ساݙے فنکاراں کوں، تمام آرٹسٹاں کوں انہاں نے سلام پیش کیتا۔ تے ڳالھ تھیندی پئی ہے خان صاحب اللہ ݙتہ لونے والے۔ یقین منو کہ جس ٹائم میرے کول خبر آئی ہے تے میں پہلے یقین نہیں کیتا۔ میں ملتان دے ہک ایسے فنکار کوں، ہک ایسے سنگر کوں فون کیتا، میں کہ یار میرے کول خبر آئی ہے خان صاحب اللہ ݙتہ لونے والے دی، حقیقت ہے؟ کیونکہ اکثر فیک خبراں وی آندیاں۔ انہیں آکھیا رضوان بھائی حقیقت ڳالھ ہے، مینوں وی ہݨے ہݨے پتہ لڳا ہے اور میں ہک وݙے چینل دے اتے انہاں دی خبر ݙٹھی ہے کہ او دنیا فانی توں کوچ کر ڳئے۔ اور یقیناً خان صاحب اللہ ݙتہ لونے والے دی عظمت کوں میرا سلام، انہاں دے فن کوں میرا سلام، اور یقیناً جݙݨ تک دنیا سلامت رہسی، خان صاحب اللہ ݙتہ لونے والے دا ذکر ایویں تھیندا رہسی۔ اساں بلکہ جھوک ٹی وی دی طرفوں وی کوشش کریسوں کہ خان صاحب دے اعزاز دے وچ کوئی ایسا پروگرام رکھوں، اور انشاءاللہ تعالیٰ او پروگرام وی اساں بڑی جلدی اناؤنس کریسوں، کیونکہ خان صاحب دے اعزاز وچ جتنے وی پروگرام کیتے ونڄن تھوڑے ہن، لیکن کیونکہ جھوک ٹی وی سرائیکی چینل ہے میرا، کیونکہ ذاتی طور تے وی خان صاحب دے نال تھوڑا جیہا تعلق ہئی، سلام دعا ہئی، اور میں چاہساں کہ جھوک ٹی وی دی جیڑھی ٹیم ہے یا جھوک ٹی وی دے جیڑھے اونر ہن، انہاں کوں اساں گزارش کریسوں کہ سر خان صاحب اللہ ݙتہ لونے والے واسطے وی پروگرام ہک رکھا ونڄے۔ تے جی بابا جی، تہاݙے تے ول آنے جناب، تساں ڳالھ کوں ساکوں صحیح طریقے نال ݙسی نہیں۔ اللہ خیر کرے، اللہ ݙتہ لونے والے پاسوں تھی تے ول میرے نال آ کے۔ تہاݙے تے آندے پئے نا، تہاݙی ڳالھ ادھوری تھی۔ ہاں۔ تہاݙے پیسے دے پچھوں ہے، ݙسے نہ پیا پیسے کتھاں لڳے۔ اچھا، اڄ کل تہاݙا کاروبار کیسا چلدا پیا ہے؟ ماشاءاللہ، ہݨ تے لاک ڈاؤن ختم تھی ڳیا۔ یار، لاک ڈاؤن ختم تھی ڳئے۔ ہاں، تے بھی پر جیڑھے ویلے میں آندا پیا نا، جھوک والے پاسے۔ ہاں۔ راہ چ میکوں نہیں پتہ بھئی کون کھڑے، کیوں کھڑے، کس واسطے کھڑے۔ ہاں۔ ایویں قطاراں ہی قطاراں۔ اچھا۔ میں قطار وچ کھڑ ڳیا۔ واہ بھائی واہ۔ میں کہ پتہ نہیں گورنمنٹ پیسہ ݙیندی پئی ہے۔ ہاں۔ میں قطار وچ کھڑ ڳیا۔ ول۔ چلو، ویندے، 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 میری واری آئی ہے۔ ہاں۔ میکوں پچھلے اٹھ بندے ݙتے دھکا۔ اوئے ہوئے، اندھا بندہ یار، شرم نہیں آئی۔ ݙٹھا پیا۔ ہاں۔ تے میرے اتے بیٹھا ہویا، میں کہیا، یار، او کون ہے؟ میرے سوچا، شرم بھی آتی، دھکا۔ اچھا، یعنی تو تارا نظر آ ڳیا۔ بس۔ سدھا رہ بس۔ اچھا۔ ہاں، پر میں اتھوں جو مار کھا، ہاں۔ اتھوں میں نکل ڳیا۔ اچھا۔ Lock down. نہیں، ویسے انہاں کوں شرم نہیں آئی کہ اندھا بندہ، ہتھ چ اوندا ݙانگ ہے، تے انہاں کوں نظر نہیں آیا بھئی اندھا ہے؟ بعد وچ پتہ لڳیا، یار، بابا فینسی ہے۔ اچھا۔ آ جیڑھے فینسی پائی ودے۔ فینسی۔ اصل اے وی ڳالھ ہے سچی، جیڑھے دے منگݨ پنݨ والے فینسی فقیر آئے نا، تے جیڑھے حقدار ہن، انہاں دا حق وی انہاں کوں نہیں ملا۔ چپ کر، اپݨے نال ست اٹھ نہیں ہے۔ ہیں؟ ہاں۔ اپݨے نال توں کیا مراد؟ ست اٹھ۔ میں حصہ ونڈاوݨے تہاݙے کولوں۔ ست اٹھ ہن۔ اچھا۔ کوئی نال گھن کے ٹردا۔ ہاں۔ کوئی شام چاہیدا، کوئی تے عرب گیٹ، کوئی پاک گیٹ، کوئی کتھاں، کوئی کتھاں۔ شام کٹھے ہی کے جاؤ، کٹھے بھی ہے۔ اچھا۔ ہاں، کٹورا بھرا ہو۔ اچھا۔ ہاں۔ تیرا انہاں نال کیا سسٹم ہوندے؟ ادھو ادھ؟ اور چوتھا حصہ، ہک حصہ انہاں کوں ݙیندا۔ اچھا۔ ترے حصے میں رکھدا۔ کیا ظلم ہے، ظلم ہے۔ کیا بات، کیا ظلم ہے؟ ظلم ہے۔ سارے پنن او۔ تیرے تے نہیں آندے پئے۔ میں تیری رن کوں کیتی ودا میں ظلم ہے۔ میری تاں ہے جانا، کلھا میں تاں، میں لبھدا ودا۔ میں لبھدا ودا، کوئی بھیݨ لڳدی، کوئی نہ، نہ، تو تیکوں لڳدی پئی، کیوں لڳدی؟ میں تاں لبھدا ودا والے، جݙوں چار پنج ہے، میری ݙے جا۔ او ہک تاں میری ݙے جا۔ کوشش کریندا پئے کہ جیڑھی او پنݨ والی ہے نا، کیونکہ انہاں دے کاروبار دا وی اڄ کل مندا ہے، مالش۔ اے مالش، مالش۔ مالشی دی تے فقیر دی بݨ نہیں سڳدی۔ کیویں؟ بھائی ݙس کیویں نہیں بݨ سڳدی؟ مالشی جیب تراش۔ ہاں۔ مالش دے بہانے جیب تراشی۔ اوئے ہوئے ہوئے۔ تے فقیر دی ایسی، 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 ایسی۔ اے ہیلو، ہیلو، ہیلو۔ تمیز کر، تمیز کر۔ تے توں زبان نال ݙس۔ فقیر نے کہا، یہ تو ہے نا، جے تو ہے نا بیٹھی ہے لاگے۔ وٹھے توں تے تھک ویندے نے۔ اچھا۔ تے ٻنہاں دا کاروبار ہی نہیں، کتھوں مالش؟ میں اکثر ݙٹھا ہے، 9 نمبر تے نال جیڑھا نا، ایویں رش ہی رش لڳا پیا ہوندا ہے، تے اکثر اتھے پولیس والے بڑی مالش کرویندے کھڑے ہوندے۔ پولیس والے پیسے ݙینے؟ جی ہاں۔ کمال والی ڳالھ ہے، مفت پا اتھے ویندے مالش۔ اچھا۔ ہاں۔ اچھا، اے کاروبار توں کیویں شروع کیتا؟ مطلب، شروعات توں مالشی ہاویں؟ یعنی جدی پشتی تساں مالشی وے یا کوئی وچ سسٹم؟ کوئی نہ یار، پہلے میرا ٻہوں وݙا کاروبار ہئی۔ پہلے تیرا ٻہوں وݙا کاروبار ہے، کیا وصل وچیندا ہاویں؟ کوئی نہ، ٻہوں وݙا کاروبار ہے۔ کیا سبزی منڈی؟ پنڈوں وچیندا میں۔ ہیں؟ پنڈوں، پنڈوں۔ پنڈوں ویچݨا؟ ہاں، ٻہوں وݙا کاروبار ہے۔ اے پنڈوں ویچݨا وݙا کاروبار؟ اے ٹرکاں دے ٹرک آندے ہن پنڈوں دے۔ ٹرکاں دے ٹرک، سمجھ تاں میکوں آندی۔ ہاں، وپاری ہم، وپاری، ٻہوں وݙا۔ وپاری ہاویں؟ ہاں۔ واہ بھائی واہ، ول کیا بݨی تیرے نال؟ بس کیا بݨی؟ روز مال آندا ہئی، ݙے ݙیندا میں۔ او ویچ کے واپسی پیسے نہ ݙیندے ہن۔ آکھاں تینوں، ہاں۔ آکھاں تینوں۔ کیا آکھاں بھی؟ روز مال آندا ہئی واپس۔ ہاں۔ او پنڈوں، پنڈوں آکھاں ٻیٹھا۔ او چل۔ چل کتے؟ اے توں اے پنڈوں ہݨ ٻیٹھا تے پہلے آندا آکھی سی نا، مال روز آندا ہئی۔ او پنڈوں آکھے نہیں۔ سچ سچ ٻول جو اللہ کروا ݙتے۔ آپ آکھے بھی۔ اچھا، پنڈوں دا کاروبار ہے۔ ہاں۔ تے جی ناظرین، ایویں گفتگو دا سلسلہ وی چلدا رہسی، کیونکہ پروگرام دا ناں ہے بٹ کڑاک، تے بٹ کڑاک وی ضروری ہے۔ لیکن جیڑھے ساݙے ایندے وچ مہمان ہوندن، میں جناب کوں نمبر ݙسینا، نمبر نوٹ فرمیسو، نمبر ملیسو، تے ٹڑک کر کے تہاݙی کال ملسی جھوک ٹی وی دے پروگرام دے وچ۔ نمبر ملیسو جناب، نمبر ہے ساݙا 0033، دفعہ ول ݙسیندا ونڄاں، 0300 4955 582 ساݙے رابطے the number ہے۔ ساݙے پروگرام دے ساکوں کال کریسو، ساکوں ݙسیسو کہ پروگرام کیسا لڳدا پئے، اپݨے شہر دا ناں ݙسیسو، اپݨے علاقے دا ناں ݙسیسو اور پروگرام دے شامل تھی ویسو۔ ذوالفقار بھائی، ماشاءاللہ موسیقی دے نال کتنے عرصے توں جناب دا سلسلہ تعلق ہے؟ سر، کم از کم 20 توں 22 سال۔ 20 توں 22 سال۔ مطلب کیویں شوق لڳا تہاکوں؟ بس سر، بچپن توں۔ بچپن توں کوئی نہ کوئی۔ اچھا، اکثر ہک ساکوں نا ہک ڳالھ سݨݨ کوں ملدی ہے کہ گلوکار ہووے یا شاعر ہووے، ہک عشق اچ ناکامی تھیندی ہے تے تھی ویندا۔ تے بچپن اچ تہاکوں عشق تھی ڳیا کہ کائنا؟ نہ، نہ سر۔ بغیر عشق توں گلوکار بݨے؟ دل دا شوق ہے۔ اچھا۔ تے بچپن توں جیڑھا شوق ہوندا نا سر، او بندہ ہی کامیاب تھیندا۔ ہاں جی، شوق ہوندا ہی ہمیشہ۔ بچپن دا ہے۔ تساں زندگی ݙیکھو، تساں اگر 40 سال، 50 سال دے تھی تے شوق تے ہو تو کامیاب کائنا تھی سڳدے۔ اچھا، ویسے ڳالھ عشق دی تھیندی پئی ہے، کیونکہ گلوکاری دے وچ عشق وی ضروری ہوندا ہے۔ بچپن۔ زندگی چ عشق تھئے؟ بھابھی پروگرام ݙیہدی ٻیٹھی ہوسی، ٹینشن نہیں گھننی تساں۔ عشق سر ݙیکھو، عشق کئی قسم دے عشق ہن۔ ہائے، کیسے تساں ڳالھ کوں تساں ولاکا ݙتا ہے کہ کئی قسم دے عشق ہن۔ نہیں، ویسے عشق جیڑھا کہ دنیاوی عشق ہے۔ تہاکوں ہک منظوراں سݨدی ہوندی ہئی، دائی۔ اڄ کل ودی ہے۔ ماسی آئی، ماسی آئی۔ او، ماسی آئی۔ ماسی بݨائی ٻیٹھی۔ اصل تے بھابھی پروگرام ݙیہدی ٻیٹھی ہے ایں ٹائم۔ اچھا۔ اوکوں پتہ ہے بھئی جھوک ٹی وی دے دفتر ڳیا ٻیٹھا ہے اور جھوک ٹی وی والے نے ایندے کول کئی کئی سچ اڳلواوݨے۔ ول تاں صاحب نوں ٻئے ست نہ ٻئے چلے سے۔ ہاں، ضروری ہے تاکہ گھر ونڄے تے کنڈی بند ہووے۔ بانو دا سݨا۔ ٹھیک ہے۔ او ٹھیک ہے۔ جی، جی۔ او تاں کجھ نہیں لڳدی۔ نہ، نہ، اڄ کل میݙے نال سیٹ ہے۔ اچھا، سیٹ ہے۔ اڄ توں اڄ میݙے نال ہے، ہیں؟ اچھا، بچپن توں بنوینا ودے، او نال سیٹ تھئی پئی۔ جناب دی پسندیدہ گلوکار کیڑھا ہے بچپن؟ سر، الحمدللہ جتنے ہی سنگر پاکستان وچ ہن، میرے واسطے سارے قابل احترام ہن۔ نہیں، او ہک الگ ڳالھ ہے، لیکن ہک پسندیدہ۔ میں دلی طور تے سرائیکی سنگر ہے جو منصور بلندی صاحب کوں سݨیا۔ ہائے ہائے، کیا بات۔ ہاں، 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 منصور صاحب۔ اچھا۔ اس کے بعد میرے استاد محترم جناب شہزادہ آصف صاحب کوں۔ جی ہاں، بڑا بڑا نام ہے۔ واہ، بہت بڑا نام۔ واہ، واہ، واہ۔ پنجابی سنگراں چوں میکوں نور جہاں پسند ہے۔ ہاں، ہاں، ہاں۔ او تاں ول ساریاں دی پسندیدہ۔ پہلا کیڑھا ایسا ڳاوݨا ہے جیڑھا تساں ڳایا؟ سر، میں ڳاوݨ تاں ڈھیر سارے ڳائے۔ نہیں، پہلا ڳاوݨا، کیونکہ پہلا ڳاوݨا انسان کوں یاد ضرور آندا ہے، جیندی وجہ کر کے ذوالفقار زلفی کوں شہرت ملی۔ پہلا میرا سر جیڑھا ہٹ گانا ہے، جیندے لاکٹ ڳل اچ پائی ودے۔ ہائے، ہائے، ہائے۔ چھلے مندریاں نال وٹائی ودے۔ واہ، واہ۔ ہنی بے وفا، ڈھولا ہنی بے وفا۔ میں آہدا اڄ اساں ڳاوݨیاں توں پہلا آغاز ہی تہاݙے پہلے ڳاوݨے توں کروں۔ تے میں چاہساں کہ سارے ناظرین کوں اڄ اوہو ڳاوݨا سݨاؤ جیڑھا تہاݙی زندگی دی پہچاݨ بݨے۔ تے جی ناظرین، سݨدے ہیں ذوالفقار زلفی صاحب کولوں انہاں دا مشہور و معروف گیت، اور واقعی ہی ایں گیت نے دھماں پا ݙتیاں، اور ایں گیت دی وجہ کر کے ایک بہت بڑی پہچاݨ ملی سارے بھرا کوں۔ او اتھوں ہک رن دی آواز آئی ہے، ٻیٹھی ہے یا لڳی ڳئی ہے؟ اُݙے ٻیٹھی، اُݙے۔ او ذرا پاݨی پیوݨ ڳئی۔ ہاں جی، پاݨی پیوݨ۔ جی، توں پہلے ہک شعر سارے سڄݨ۔ جی، بسم اللہ سئیں، بسم اللہ۔ غریب وہاں پر غریب خانہ۔ واہ واہ۔ سجا کے رکھساں جے شامی آویں۔ آہا، آہا۔ واہ واہ۔ غریب ہاں پر غریب خانہ سجا کے رکھساں جے شامی آویں۔ واہ واہ۔ آداب کتنے ہن ایں کملے دل نوں۔ واہ واہ۔ سکھا کے رکھساں جے شامی آویں۔ واہ واہ، واہ واہ۔ اے پھل تے پتیاں تاں شے ہی کوئی نہیں۔ ہائے ہائے ہائے۔ اے پھل تے پتیاں تاں شے ہی کوئی نہیں۔ میں ݙوویں اکھیں راہ تیرے تے وچھا کے رکھساں جے شامی۔ آہا، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ باجرا تل ڳیا اے، غیراں دے لا کٹ پا۔ اے ڈھولا گھر نوں وی ڳیا۔ واہ واہ۔ اے غیراں دے لا کٹ پا۔ اوئے ڈھولا گھر نوں وی بھل۔ واہ واہ۔ جیندے لا کٹ ڳل وچ پئی ودا اے، چھلے مندریاں نال وٹائی ودا اے۔ انی بے وفا ڈھولا، انی بے وفا، ڈھولا انی بے وفا۔ جیندے لا کٹ ڳل وچ پئی ودا اے، چھلے مندریاں نال وٹائی ودا اے۔ ڈھولا انی بے وفا، ڈھولا انی بے وفا۔ واہ واہ۔ تیݙے سراں اتے ہتھاں دی چھاں کر تے، لٹ گھنسن پیار دا ناں کر تے، ودا روسیں زخمی ہاں کر تے۔ انی بے وفا، ڈھولا انی بے وفا، انی بے وفا، ڈھولا انی بے وفا۔ نارنگی جوانی دے ودی آسن۔ نارنگی جوانی دے ودی آسن۔ نہ پیار بھرے تیݙو خطی آسن۔ چنڳے ویلے یار نہ ودی آسن۔ ڈھولا انی بے وفا، ڈھولا انی بے وفا۔ کانا تر ویندے، اوئے او تیرے کے لڳدن، جیندے دھمی ویلے گھر۔ واہ، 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 واہ۔ کانا تر ویندا اے، اوئے او تیرے کے لڳدن، جیندے دھمی ویلے گھر۔ جیندا ناں تے ناں لکھوائی ودا اے۔ جیندا ناں تے ناں لکھوائی ودا اے۔ جیندے فوٹو جیب وچ پائی ودا اے۔ جینوں ہتھاں تے ساجد چائی ودا اے۔ ڈھولا، ڈھولا انی بے وفا۔ جیندے لا کٹ ڳل وچ پئی ودا اے۔ چھلے مندریاں نال وٹائی ودا۔ واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ہنی بے وفا، ڈھولا ہنی بے وفا، جیندے لاکٹ ڳل وچ پائی ودا ہیں۔ واہ۔ جیندے گھر ویندیں۔ ہیں؟ آکھے سی جیندے گھر ویندیں۔ اوئے لاکٹاں دی ڳالھ آندی پئی، لاکٹاں دی۔ لطفی صاحب، تساں کیوں نہیں؟ توں اندھے دے نال ݙو۔ جیسے میں آکھیا، اوہ تیکوں لٹ گھنسن جیندے دھمی والے گھر ویندیں۔ او دھمی والے شروع دی ڳالھ ہے۔ اساں بابا لٹی ڳئے لوک ہیں۔ جی ہا، جی ہا، ساکوں پتہ ہے تساں لٹیجے ہوئے۔ ساکوں پتہ ہے۔ اساں تہاݙے لٹیجݨ کوں ڄاݨدے ہیں۔ اچھا، توں کھادا ہووے نا۔ ہے؟ ہاں۔ تے جی ناظرین، جیندے لاکٹ ڳل وچ پائی ودا ہے، او ہنی بے وفا۔ زلفی صاحب، حقیقت ڳالھ ہے، کہیں نے بڑا خوب لکھا ہے کہ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، چنڳی نسل دے توڑ نبھا ویندن، کم ذات خراب کریندن۔ بڑا خوبصورت گاݨا ہے۔ ہݨ جی اساں نے جناب ساݙے نال موجود ہے ماسی پھپھے کٹڑی۔ ماسی کیا حال ہے؟ توں اندھا ہے؟ اے مستور ہے، اندھا نہیں، مستور ہے۔ او آہدی اے اندھا نہیں، اے مستور ہے۔ ہاں، بچپن توں۔ آہدی میری بوا دا پتر ہے۔ پروگرام دے بعد پیسہ دے ݙینا۔ کیڑھے؟ انہاں جھوپڑیاں کہیں لائی ہوئی۔ اچھا۔ ہاں، انہاں دا مکان کرائے تے۔ او، جیڑھی ملدی او کرائے تے۔ ہاں۔ اچھا، مطلب اڄ کل کتنے کے گھر کم تھیندا پئے؟ سر جی، چار پنج گھر مشکل نال کم تھیندا ہے۔ تہاکوں پتہ ہے اڄ کل حالات بڑے خراب ہن۔ گھی دا پیکٹ گھنو تے ملدا ہے۔ حالات کیوں خراب ہن بھئی؟ حالات خراب ہن، حالات خراب ہن، کیا کوئی کرونا دی وجہ توں۔ مطلب نہیں، کوئی سیلاب آ ڳیا، حالات خراب ہن، ساری دنیا کھاندی پئی ہے، حالات خراب ہن، خدا دا شکر ادا کیتا کرو۔ جی، وݙے لوک جیڑھے ہن جی، کرونا دی وجہ تے ادھے پیسے ݙیندے ہن، ادھے نہیں ݙیندے، مجبوری بندے کوں چوری کرݨی پوندی۔ ہوندا نا، اے ساوا ساوا، او اساں مطلب واپس کوری چھڈیندے، تے باقی جیڑھے کوئی 5، 10 آلا سکہ ہووے یا کوئی کھلے پیسے ہوون، واپس کر ݙیندے۔ خدا دے خوف توں ݙرے کرو، اللہ دے خوف توں ݙرے کرو۔ اے اللہ تعالیٰ ساݙے رزق وچ بے برکتی کیوں پائی ہے؟ اسے وجہ اگر ترقی چاہنی ہے تاں دیسی تے محنت کرو۔ اساں کتھے ونڄوں؟ ہاں جی۔ اساں کتھے ونڄوں؟ تساں کتھے ونڄو؟ تساں ونڄو اݙاہیں جتھے ساری دنیا ڳئی ودی ہے۔ ہاں جی، ٹائم کائے نہیں آیا۔ کتھاں ونڄوں؟ آ تھل ٻیٹھے۔ ایݙوں آفر آئی ہے، آکھے اگر اتھوں روزی پوری ݙسے، ݙسے، چاچا ول ݙسے، ول ݙسے۔ آکھے روزی پوری نہیں تھیندی، تاں میرے نال ٹوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سئیں؟ وارث علی ممتاز آباد سے بول رہے ہیں جناب، آپ کا پروگرام بہت اچھا ہے۔ اچھا جی، مبارک علی صاحب ممتاز آباد توں ڳالھ کریندے پئے۔ لوک جھوٹ ٻولے۔ بڑے شوق نال ویکھدے ہیں تے میرا دل کردا ہے تہانوں کال کراں۔ اچھا، اچھا، تہاݙا دل کردا ہے کال کرݨ نوں، ول تساں کال کیتی کیوں ہے بھائی جان؟ ہاں، میں دل کرے کہ میں کال کر کے اپݨی آواز تاکہ آپ کے ڈرامہ سݨاواں تاکہ۔ یعنی توں ساکوں اپݨی آواز سݨواوݨا چاہندا ہے؟ پروگرام بہت اچھا جناب اور ورلڈ کلاس، اور میں ہر ہفتے بڑے شوق نال ویکھدا ہاں۔ جی، بہت مہربانی مبارک علی صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو، سلامت رہو، جتھ پیر ہووے اتھاں ہی خیر۔ سر مبارک علی نہیں، وارث علی۔ اچھا، وارث علی۔ میں کیا آہدا بھئی، جیڑھی ہے نا آواز میں نے ڄاݨی پچھاݨی جی لڳدی پئی ہے کہ مبارک علی کتھوں نکل آیا ہے۔ ول میں آکھیا تھی سڳدا ہے بندہ جو تھیا۔ اچھا جناب، تہاݙی بڑی مہربانی جناب، تہاݙی کال چا لئی، تہاݙا بڑا احسان ہے سائیں۔ رانا وارث صاحب، کیا پیغام ݙیسو اڄ دے پروگرام دے حوالے نال؟ بھائی، پروگرام بہت اچھا جناب، بڑا مزہ آیا جناب پروگرام میں۔ تے معافی پتے کو جناب، آواز اچا بولے کہ آواز سمجھ نہیں آندی پئی آواز۔ اچھا، اے کدے ہݨ کالر ہی آہدے پئن کہ ماسی پھپھے کٹݨی کوں آکھو اچا ٻولے۔ بھائی جان، ایندے جیڑھا ساڳ اچ فلٹر ہے نا، او صحیح کائنی، کیونکہ بندہ آخر طبیعت خراب تھی ویندی ہے۔ جی جناب، ساݙے نال رانا وارث صاحب ممتاز آباد توں کالر ہن جناب۔ اور ہݨ جناب اساں بھٹی صاحب جناب دے رہسوں، جناب دا وی شکریہ کہ جناب اڄ ساݙے پروگرام دی زینت بݨن، اور بلکہ دل کریندا پیا ہے کہ ایویں پھلاں دا ٹوکرا ہووے ہا، جیڑھا جناب دے سر توں ایویں وار ݙیوے ہا۔ بڑے عرصے توں بعد تساں جلوہ گر تھئے وے، بلکہ تہاݙا اچھا لڳدا پیا، ساݙے بھرا ذوالفقار زلفی صاحب تشریف لے کے آئے۔ نہیں، تہاݙے کول وی کوئی ہک ݙو کلام سݨسوں، ایویں اساں تہاکوں معافی نہیں سݙیندے، ایویں جان چھڑواوݨ والا کم نہ کرو تساں۔ تہاݙی محبت۔ ہاں، تے انشاءاللہ تعالیٰ جناب تہاݙے کول وی اساں کلام سݨسوں۔ تے ناظرین، اساں ہݨ ذوالفقار زلفی صاحب دے رہندے پئے۔ ذوالفقار زلفی صاحب، تساں کیا سمجھدے وے کہ ایں ٹائم موسیقی دے اتے بڑا وݙا بحران چلدا پئے؟ سنگراں واسطے ایں ٹائم بڑا وݙا امتحان ہے۔ جیڑھا تے کوئی دولت مند سنگر ہے، جیڑھا کوئی سرمایہ دار سنگر، ورنہ جیڑھے بیچارے غریب جنہاں دا روزگار ایندے نال وابستہ ہے، او ایں ٹائم بالکل پریشان ہن۔ تے کیا آکھسو ایں بارے؟ میں رضوان بھائی آکھساں کہ اس وقت سرائیکی یا پنجابی یا اردو یا کوئی کلاسیکل سنگر، اے وقت موسیقی دا اور سنگراں دے اتے بحران ہے۔ جی۔ بحران اس واسطے، کجھ دفعہ 144 ساؤنڈ ایکٹ۔ جی۔ تے کجھ لاک ڈاؤن جیڑھا لڳے، کرونا آیا۔ جی۔ اے فنکاراں واسطے بلکہ پورے پاکستان واسطے بلکہ پوری دنیا واسطے اے خطرناک بحث ہے۔ اس دے بعد امتحان ہے سنگراں دا۔ اساں آکھݨ چاہندے ہیں، وزیر اعظم صاحب وی اگر ساݙا پروگرام سݨدے پئے یا وزیر اعلیٰ پنجاب صاحب سݨدے پئے یا وزیر خارجہ سݨدے پئے، اساں اپݨی آواز پہنچاوݨا چاہندے ہیں کہ کم از کم اے ساؤنڈ ایکٹ جیڑھا ہے، اے ختم کرو۔ نہیں، زلفی صاحب، تساں بڑی خوبصورت ڳالھ کیتی کہ لاک ڈاؤن یا کرونا دی وجہ کر کے تے پوری دنیا کوں پریشانی ملی، لیکن ساݙے سرائیکی وسیب دے جیڑھے فنکار، گلوکار ہن، او بیچارے پچھلے 5-7 سالاں توں ساؤنڈ ایکٹ دے وچ ایویں گرفتار تھئے، ایویں لڳدا ہے کہ جیویں سرائیکی وسیب دے گلوکاراں اور فنکاراں دے نال مترئی ماں والا سلوک تھیندا پئے۔ سر، ٹھیک ہے۔ میں کل ہک محفل وچ ہم تے اتھاں کجھ ساݙے دوست ایسے ہن، انہاں کہیا یار، اے جیڑھے لوگ منگدے ہن، گھندے ہن۔ جیویں انا بابا ٻیٹھا ہے۔ جیویں منیر صاحب ٻیٹھے۔ تے انہاں کوں تاں لوگ ݙیندے، او منگ وی گھندے۔ صحیح ہے۔ اس وقت جیڑھا سفید پوش لوگ ہن، او بیچارے انتہائی پریشان۔ انتہائی پریشانی دا شکار ہن۔ لہذا جیڑھے صحیح لوگ ہن، سرمایہ دار لوگ ہن، او جیڑھے شودے منگ نہیں سڳدے، انہاں نال ہیلپ کرن، انہاں the help کیتی ونڄے، چاہے انہاں کوں پروگرام دے ذریعے کیتی ونڄے، چاہے انہاں کوں ویسے کوئی مالی امداد کیتی ونڄے۔ ہک میں جناب کوں ٻئی ڳالھ کریساں کہ جݙݨ دے اے جیڑھے مطلب پیشہ ور لوگ آئن، جنہاں دے وچ اکثر ݙیکھ گھنو تساں، پنݨ والے اڄ کل بڑے پیشہ ور بݨے ودن۔ تے جیویں ہݨ انا بابا آہدا پیا کہ میرے کولوں مطلب اتنے لوگ ہن، اور اے حقیقت ڳالھ ہے، اے جینوئن ڳالھ ہے کہ لوگاں نے چھوٹے چھوٹے ٻال، بزرگ عورتاں مطلب رکھی ہوئی ہن۔ ٹھیکے تے۔ ٹھیکے، باقاعدہ علاقے ونڈے ہوئے۔ ایں ٹائم تہاݙے ساݙے کاروبار یا باقی بزنس the اتنا وݙا ٹھیکہ کائنی۔ اساں شام کوں شنگریلے تے ونڄ کے چھڳے کھاندے۔ ہاں جی۔ ہاں۔ شنگریلا تے۔ شنگریلا۔ ݙٹھے ہیوے کہ نال چکے؟ ٹیکسی کال کیتی، کرایہ ݙتا، تلوں لتھے تے کوٹ پینٹ۔ اے اپݨی ماسی کوں کال ݙیندا ٻیٹھے ہوئے۔ ہاں۔ اور تے جی ڳالھ ہے کہ اساں شنگریلا تے ونڄ کے کھاݨے کھانے ہیں۔ اور ایندے چ کوئی شک ہے نہیں کہ جیڑھے بے روپیے لوگ ودن، جیڑھے مطلب نام نہاد دے لوگ ایسے ودن، او حقداراں دا وی حق ماری کھڑے۔ کیونکہ جیڑھے حقدار لوگ ہن، انہاں the help کرݨی چاہیدی۔ جیویں کہ ہݨ عید قریب ہے، ساکوں چاہیدا ہے کہ اپݨے ارد گرد نظر گھماوݨی چاہیدی ہے۔ عید تے میں ریلوے گراؤنڈ دی صف تے ٻیٹھا ہوں۔ جی۔ ریلوے گراؤنڈ والی صف۔ عید والی ݙیہاڑ وی پنݨا۔ وݙا عید ساݙا ہوندا ہی ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا، عید والی ݙیہاڑ چوکھے نوٹ کما گھندے وے؟ 55,000 ہوݨا چاہیدا۔ 55,000؟ ٹارگٹ دیا۔ ہک بندے دا؟ نہ سئیں، جیڑھے پیر دے انسان۔ سارے دا 55,000؟ کٹھا کر آندے نا۔ ول تے کجھ وی کائنی۔ ہاں، او نہ کتھے ݙیوݨا ہوندے۔ نہیں، ول 55,000 کجھ وی کائنی۔ مالشی، تساں چوکھے کما گھندے وے عید تے؟ عید تے؟ ہاں۔ ہاں، سب 60، 70,000 کما گھندے۔ ہک بندہ؟ اللہ معاف۔ یا ہک بندہ بھی ہے، یا 50 بندے آ ڳئے۔ آؤ۔ ایندی ڳالھ بے ایمانی دا۔ 70,000 کما گھندے۔ اوئے، اے تاں بے ایمان ہے، سدھا سدھا بے ایمانی کریندا ٻیٹھے۔ اچھا۔ ہاں، 2، 2 لکھ کماندے۔ بے ایمان بار بار کیوں آہدا پیا؟ اے 10 بندے دا۔ او اٹھے، اٹھے، اٹھے۔ او میں اتھے ٻیٹھا۔ ہاں۔ ہاں، میں منع کیتا ہے، ہݨ توں اڄ توں بعد بے ایمان نہیں سݙنا۔ بھید کھول ݙتم تاں۔ بھائی، بے ایمان نہیں سݙنا۔ ست اٹھ رناں۔ تیکوں آکھیا ہݨ دوبارہ بے ایمان نہیں سݙنا۔ او ہے بے ایمان۔ تیکوں آکھیا بے ایمان نہیں سݙنا۔ میں نہیں سݙیندا، ہے بے ایمان۔ ست اٹھ رناں۔ میں منع کریندا ٻیٹھاں کہ بے ایمان نہیں سݙنا۔ ست اٹھ رناں۔ او پن کے سارے ہی۔ او پروں کو جاندی ٻیٹھی۔ منگݨ والا سݙ۔ منگݨ والا سݙ، بے ایمان نہ سݙ۔ ہاں، تے بے ایمان ہے، میں ݙاڈھا ٻیٹھا۔ سدھی کیوں نہیں ݙسیندا، سدھی؟ اچھا۔ سدھی ݙس۔ اچھا، ڳالھ اے کہ کم سے کم بندے کوں عید دے اتے ہک منگݨ والے کوں، چاچا کوڑ ماری ٻیٹھے۔ ہاں، اے سچی ڳالھ ہے۔ اے سارے اتھاں چوک کمہاراں تے رہندے منگݨ والے۔ یقین من ونڄ، عید گزرݨ توں بعد او نواں سی ڈی کڈھویندن۔ او میں پچھیا کتھوں آیا کہ بھائی عید نہ آئی۔ جن جئیو ݙیندے نا۔ ہݨ اے ݙسا سارے ٻیٹھے ہوئے۔ ہاں۔ کیا ہے میرے کول، میں کیا کماواں؟ کوئی تو نہیں ٻیٹھا۔ اتھے تاں پرچہ تھی ہوئی۔ نہیں، پرچہ کوئی نہیں ٻیٹھا۔ الحمدللہ، گھر دا گزارا تھی۔ گھر ہے؟ بس۔ گھر ہے؟ ہاں۔ کتھاں ہے پیا؟ اے اتھائیں۔ اتھائیں ہے؟ ہاں۔ نہ ݙسیں، نہ ݙسیں۔ اڄ آپ اے ڳالھ سݨ، کوئی کہیں ݙیہدا ٻیٹھا، کوئی کہیں سݨدا ٻیٹھا۔ سچی سچی ݙس، بھئی جیڑھا تیرا گھر ہے، او مطلب کیہو جی کوٹھی ہے؟ مطلب ذرا ساکوں ݙس، ساکوں پتہ لڳے بھئی پنݨ منگݨ والے دے گھر کیہو۔ نہ، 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 کوٹھی کائنی تھی۔ ہاں۔ سادہ گھر ہے ابا، سادہ گھر۔ اچھا۔ ٹٹے ہوئے دیواراں۔ اچھا۔ گورنمنٹ جو آ کے چیک کرے، ہاں، تے کوئی اوکوں آکھے بھئی اے پن پن کے بݨائی ہے۔ ہاں۔ تے گورنمنٹ خود ݙیکھسی ساݙا ٹٹا بھڄا مکان۔ واہ بھائی واہ، کمرہ۔ تلے پیسے پورے پن۔ اے ݙس۔ مٹی چ پیسے پور رکھدے نے۔ اچھا۔ پتہ ہے۔ پیسے پور رکھدے۔ بچپن توں ڄاݨدی ہے۔ اے ٹویا کھٹ کے نا پیسے پور کے تے لپائی کر ݙیندے نے۔ آؤ، ماسی پھپھے ٻڈھڑی آہدی ٻیٹھی ہے بھئی گھر اچ ٹویا کھٹ تے، تے اوندے اچ پیسے دٻ ݙیندے نے۔ لپائی کر ݙیندے نے اتے۔ راز ڄاݨدی ہے۔ ہاں۔ اینکوں کیویں پتہ لڳ ڳیا؟ ڄاݨدی اس نے۔ اچھا۔ ہاں، ڄاݨدی اس۔ اچھا، ڳالھ اے کہ تساں موبائل فون وغیرہ رکھو ہے؟ اچھا، ڳالھ اے کہ تساں موبائل فون وغیرہ رکھو ہے؟ ہاں۔ اے میں آہدا بھئی اتنی دیر توں پروگرام دے وچ موبائل کیندا وڄدا پئے؟ اے تاں دکھاوے واسطے، اے اصل ڳالھ ݙس، اصل۔ جی ہوئے۔ اے کوئی نہیں۔ او جیڑھا ٹچ سکرین والے موبائل، او چھوہر کوں گھن کے ݙتا ہویا ہے، جیڑھا تیکوں چھوڑݨ واسطے آندا ہے پروگرام وچ۔ او میں اپݨے چھوہر واسطے رکھی کھڑا۔ ہاں۔ اچھا۔ تے خواتین و حضرات، میں ہݨ چاہساں کہ اساں او خوبصورت گاوݨا وی سݨ گھنوں، کیونکہ گاوݨا ضروری ہے۔ ایسے زلفی صاحب کوں ہک میں ریکویسٹ کر سڳاں؟ جی ہاں۔ ریکویسٹ۔ جی ہاں۔ زلفی صاحب۔ جی، جی سر۔ اڄ کوئی گانا او سݨاؤ جیڑھا تہاݙے استاد دا ہٹ گانا ہو۔ فرمائش دے پیسے لڳدے۔ شہزادے آصف علی دا کوئی مشہور و معروف گیت سݨاؤ جناب۔ فرمائش دے پیسے لڳدے نا تے۔ سائیں، اس گیت توں بعد میں آصف صاحب دا گانا سݨیساں مشہور۔ ہاں جی، بالکل جی، اے گیت انہاں دی اپݨی پسند ہے۔ ٹھیک۔ تے جی خواتین و حضرات، سݨدے ہیں خوبصورت گاوݨا ذوالفقار زلفی کولوں۔ لڄپال خیال پریت دا رکھدن۔ او لڄپال خیال پریت دا رکھدن۔ بڑا ویکھیا پھیر نگاہیں نوں۔ واہ واہ۔ ہن باز نہ پیندے مطلب تائیں۔ ہائے ہائے۔ اوئے بے دید سنگت دی۔ واہ واہ۔ اوئے کتا نسلی ہلکائی ہو جاوے، اوئے نہیں قطعاً وڈھیندا سائیں۔ گل رکھے ہم چݨ چݨ تے۔ او پھل رکھے ہم چݨ چݨ تے، ہݨ تاں تھک ڳئے ہیں وے ڳلاں لوکاں دیاں سݨ سݨ تے۔ لوک پچھدن ڈھولے دا کے حال ہے، آہدے ہن ویندے ودے۔ ڈھولے دا کے حال ہے، آہدے ہن ویندے ودے۔ وت پچھدن او جو رسا ودا ڳئی، وت پچھدن او جو رسا ودا ڳئی، آہدے ہاں منیندے ودے۔ کے تئیں لوکاں دا منہ بند نہ ہووݨے۔ نہ تہاڑے کر، لوک آہدے ہن منتاں تہاڑے کر، آہدے ہاں کریندے ودے۔ بدلے چا ڳئے نی، او جنہاں پچھے لڑدا ہوئے، اوئے لٹ ڳئے۔ واہ، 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 واہ۔ ساݙی مجبوریاں اڄ جڳ اٹھیندا ہے۔ ساݙی مجبوریاں اڄ جڳ اٹھیندا ہے۔ تکے دیاں ڳلاں نہ سݨا۔ واہ، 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 روز انہاں لوکاں دیاں ڳلاں نہ سݨا۔ لوک آہدے ہن او جو رسا ودا ہے۔ آہدے ہاں منیندے ودے ہاں۔ ہائے، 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 ہائے۔ لوک واہ، واہ، واہ۔ بھولے دا کیا حال ہے؟ آہدے ہیں منیندے ودے ہیں۔ لوک اکھیں دا ہی پچھدے۔ جے اکھیں دے پچھ، اکھیں بندہ نویاں نویاں بݨوا تے آوے تے لوک اکھیں دا پچھݨ آندے۔ ہاں۔ تہاکوں پتہ ہے مریض کوں لوک پچھݨ واسطے آندے۔ تے ماسی پھپھے کٹݨی، کیا حال چال ہے؟ طبیعت صحت کیویں، ٹھیک ودی ہݨ اڄ کل؟ بس طبیعت ٹھیک ہے، میں ساݙی میں پوری وی ہے، میں چاچا اندھا ٻیٹھا ہے۔ ہاں۔ اے ڈانس ہی کردا پیا ہے، ڳلاں کردا پیا ہے، اکھاں کوں آہدن میرے کوں نظر وی نہیں آندا۔ ٹھیک ہے۔ اے کیا ڈرامہ ہے ایندا؟ اے ڈرامہ ہے تے کل بعد وچ پچھو پروگرام دے موقع تے کل پچھو میں کیا ڈرامہ کریندا بیٹھا۔ نہیں، ہݨ تاں آہدی میں ڄاݨدی ہاں۔ لیکن پچھو اندھے نہیں نچ سڳدے۔ نہیں، اندھے نچ سڳدے نا۔ اندھا بندہ سائیکل چلا سڳدا ہے۔ اندھے دے دل وچ آدمی کوئی نہیں، انسان کوئی نہیں۔ اندھیاں دے دل وچ ہر شے ہوندی ہے، ہک غیرت دی تھوڑی کمی ہوندی ہے۔ تے ماسی، اندھا اکھیں کولوں ہے، کناں کولوں ہے، ٹھیک ہے۔ ہاں، کناں کولوں ٹھیک ٹھاک ہے۔ اے زلفی راج، زلفی راج۔ ہاں، زلفی، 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 ٹھیک آکھیا۔ خواتین و حضرات، پروگرام دا ویلا صرف تھوڑا جیہا باقی رہ ڳئے۔ 1 گھنٹے دا پروگرام اساں ایویں منٹیں دے وچ گزار ݙتا ہے۔ اڄ تاں پتہ نہیں چلا۔ ہݨ باقی 1 گھنٹہ رہ ڳئے اور 1 گھنٹے دے وچ تساں ساکوں کال وی کریسو۔ وچ پروگرام دے دوستاں دی کجھ دیاں کالاں آندیاں پیاں۔ ساݙی مجبوری ہوندی ہے کیونکہ فنکار دی بڑی ساری محنت ہوندی ہے اور اوندی محنت دے درمیان یا ڳاوݨے دے درمیان اساں کال نہیں سے گھن سڳدے۔ اور ساکوں کال کریسو، تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ جی، جی۔ یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی، باقی کجھ یاد رہوے نہ رہوے، اے جیا جیا ضرور یاد رکھݨی ہے۔ ایکوں تساں یاد رکھݨا ہے، کیونکہ جیا جیا ڳیا نہیں۔ نمبر یاد رکھ، جیا جیا۔ جیا جیا۔ ہاں۔ جیا جیا، نمبر یاد رکھیسو، 0300 4955 582۔ اپݨی دل دی تختی تے لکھ گھنسو، جھوک ٹی وی وسیب دی آواز۔ اور کوشش کیتی کرو، ساکوں پروگرام دے درمیان کال کیتی کرو، تاکہ ساݙا حوصلہ بلند تھیوے۔ باقی اساں تہاݙے کول کجھ نہیں سے منگدے، لیکن کم سے کم ساݙا حوصلہ بلند تہاݙا فرض بݨدا ہے۔ اور ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ ساݙے سرائیکی وسیب دے وچ بڑے سارے چینل آئے اور بند تھی ڳئے۔ اوندی وجہ کیا ہے؟ اڄ اے سوال میں تہاکوں کریساں، جیڑھا وی دوست کال کریسی، ساکوں اس سوال دا جواب ݙیسی کہ سرائیکی وسیب دے وچ سرائیکی چینل بند کیوں تھئے؟ پشاور دے وچ پختون چینل چلدے پئن، سندھ دے وچ سندھی چینل چلدے پئن، بلوچی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بھائی جان، کون اور کتھوں؟ جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک۔ سر، محمد اظہر شریف بھٹی، ڈاکٹر محمد شریف بھٹی دا بھتیجا۔ او بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اڄ تاں ول بھٹیاں دے نال بھٹی آئے پئے۔ جی ہاں۔ جناب، کیسے؟ جی، اللہ دا احسان شکر، اللہ دا احسان شکر تے الحمدللہ، کرم مولا دا۔ ماشاءاللہ، بہت اچھا پروگرام کر رہے ہیں، دیکھتے ہیں، سن رہے ہیں۔ اچھا سر، اڄ دے پروگرام دے وچ، باقی ڳالھیں وی جناب نال تھیسن۔ اڄ دے پروگرام وچ اساں ہک سوال رکھیا ہے کہ سرائیکی چینل، کافی سارے چینل سرائیکی وسیب دے وچ آئے اور چینل بند تھی ڳئے، اوندی وجہ کیا ہے؟ کیا سمجھدے ہو بھٹی صاحب تساں؟ سر، اے زلفی صاحب ہوری ٻیٹھے ہن، انہاں نوں زیادہ معلومات ہوسی۔ تہانوں کوئی نہیں پتا؟ ساکوں نہیں علم اس چیز دا۔ اچھا چلو خیر، کوئی مسئلہ کیا نہیں، پروگرام کیا؟ جی بالکل کرو جی، زلفی صاحب ٻولو۔ سائیں السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ بھٹی صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو، خیر ہے؟ الحمدللہ سر، اللہ پاک دا کرم، بہت اچھا پروگرام، ماشاءاللہ، دونوں گانے سنے۔ سائیں، سائیں، بہت شکریہ جناب، کیتی اور محبتاں کیتیاں سائیں۔ جی سر، ہک چھوٹی جہی ریکویسٹ ہے۔ جی جی سائیں، حکم کرو۔ سر، چاچی شریف دا ہک دوہڑا تے ہک پراݨے گیت تساں آکھے ہن، او سݨا ݙیو۔ میں سائیں پروگرام دے آخر وچ ڈاکٹر صاحب دے ݙو ݙوہڑے تے ہک گیت سݨوا کے ویساں۔ بہت شکریہ۔ محمد اظہر شریف، محسن شریف، مزمل شریف، انہاں دے ناں ڈیڈیکیٹ۔ ضرور جناب۔ تے بھٹی صاحب، آخر تے سارے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ سر، نام ہے سارے سرائیکی وسیب دا، شریف بھٹی کہیں وی تعارف دا محتاج کائنی۔ سارے سرائیکی وسیب دا بڑا وݙا اثاثہ ہے اور ایں ٹائم سارے درمیان کائنی۔ اور میں دعا گو ہاں، تمام ݙیکھݨ والے کوں وی گزارش کریساں، فنکار دے کول کجھ کائنی ہوندا سوائے تہاݙیاں محبتاں۔ فنکار دا سب ریکارڈ ہوندا ہے تہاݙیاں محبتاں، تہاݙا پیار۔ سݨدے ہیں جناب بھٹی صاحب کولوں خوبصورت گانا۔ بسم اللہ ناظرین، خصوصی مہربانی رضوان حسین قلندری صاحب، جھوک ٹی وی۔ رشید خان صاحب دی یاد دے وچ میں ݙوہڑا پیش کریساں۔ جی، بسم اللہ۔ آہا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ سڄݨ دا۔ او کوئی ݙسو سڄݨ دا حال، او درے، او درے، کوئی ݙسو سڄݨ دا حال، او کوئی ݙسو سڄݨ دا حال، او درے، او درے، کوئی ݙسو سڄݨ دا حال۔ اوندے باجھوں گزر محال، اوندے باجھوں گزر محال، او درے، او درے، کوئی ݙسو سڄݨ دا۔ باجا ٻہوں وڄدا۔ واہ واہ، واہ واہ۔ باجا ٻہوں وڄدا، دل کلیاں نہیں لڳدا۔ ہک وار وطن تے آوے، او ساکوں آ کے ڳل چا لاوے۔ ہک وار وطن تے آوے، او ساکوں آ کے ڳل نال لاوے۔ ݙیوے او دل چھوڑ خیال، ݙیوے او دل چھوڑ خیال، او دلے، او دلے، کوئی ݙسو سڄݨ دا حال، او کوئی ݙسو سڄݨ دا حال، او دلے، او دلے، کوئی ݙسو سڄݨ دا حال۔ پردیس دی چنتا سٹیا، او پچھے اپݨے وطن تے ہٹیا۔ واہ واہ، واہ واہ۔ سیٹاں کار دیاں، سیٹاں کار دیاں وے، او سیٹاں کار دیاں، اوئے عقل دا تھوڑا ہے، اونوں سمجھاں کی پیار دی۔ وطن تے ہٹیا، ݙے او دل چھوڑ خیال، ݙے او دل چھوڑ خیال، او دلے، او دلے بولے، کوئی ݙسو سڄݨ دا حال، او کوئی ݙسو سڄݨ دا حال، او دلے، کیا بات ہے، بہت کمال، بہت کمال۔ کیونکہ اڄ ساݙے نال ذوالفقار زلفی صاحب وی موجود ہن، لیکن جناب وی ہن۔ میری ذاتی ہک فرمائش ہے، ہک ݙوہڑا اللہ ملک توں سوہݨی آکھ ݙتی ہے، ول اوں توں بعد ذوالفقار زلفی صاحب۔ کیونکہ خان صاحب دا بڑا مشہور ݙوہڑا ہے۔ جی، جی۔ اور ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ اڳلے پروگرام دے وچ اڳلے اتوار اشرف بھٹی صاحب ساݙے نال ہوسن، اور میری کوشش ہوسی کہ او پروگرام صرف اور صرف اوندے وچ اساں ڳاوݨے خان صاحب ہوراں دے ݙوہڑے لڳے۔ واہ واہ۔ اوئے اللہ ملک توں سوہݨی ݙتی۔ ݙٹھی کر پر مہر وفا دی، اس اکھ وچ کتنے دل آباد۔ او وی خیر حضور نگاہ دی۔ اکھیں ترچھیاں ویکھ کے مار گھدے نے۔ ہئی موت ابرار دے بھا دی، جیڑھی پیراں ہیٹھ لتاڑ چھوڑے نے، او وی ہئی مخلوق خدا۔ واہ، واہ۔ ٹری سڄݨاں دے کاں جوڳی، او جیندے لوکی میہݨا ݙیندن، شالا رہواں میں انہاں جوڳی۔ جیندا لوکی میہݨا ݙیندن، شالا رہواں میں انہاں جوڳی۔ پیار نال پیار دا جواب ہوݨا چاہیدا۔ پیار نال پیار دا جواب ہوݨا چاہیدا۔ ہر ویلے موڈ نہیں خراب ہوݨا چاہیدا۔ پیار نال پیار دا جواب ہوݨا چاہیدا۔ پیار نال پیار دا جواب ہوݨا چاہیدا۔ ہر ویلے موڈ نہیں خراب ہوݨا چاہیدا۔ پیار نال پیار دا جواب ہوݨا چاہیدا۔ ٻولدے نہ ساݙے نال، سانوں نہ بلاندے ہو، چوری چوری تکدے ہو، نالے لک جاندے ہو۔ ٻولدے نہ ساݙے نال، سانوں نہ بلاندے ہو، چوری چوری تکدے ہو، نالے لک جاندے ہو، نالے لک جاندے ہو۔ چہرے اتے کھڑیا گلاب ہوݨا چاہیدا، او چہرے اتے کھڑیا گلاب ہوݨا چاہیدا۔ ہر ویلے موڈ نہیں خراب ہوݨا چاہیدا۔ پیار نال پیار دا جواب ہوݨا چاہیدا۔ پکھے مسیتاں دے، پکھے مسیتاں دے، پکھے مسیتاں دے، او من یا نہ من ڈھولا، پھل لڳدے نیتاں۔ واہ، واہ، واہ۔ غصے نال تکے تے کلیجے تیر وڄدا۔ چن جیݙے مکھڑے تے حسن یوں سجدا، غصے نال تکے تے کلیجے تیر وڄدا، کلیجے تیر وڄدا۔ کجھ تے وفاواں دا حساب ہووݨا چاہیدا، اوئے کجھ تے وفاواں دا حساب ہووݨا چاہیدا۔ ہر ویلے موڈ نہیں خراب ہووݨا چاہیدا۔ اوئے پیار نال پیار دا جواب ہووݨا چاہیدا، اوئے پیار نال پیار دا جواب ہووݨا چاہیدا۔ ہر ویلے موڈ نہیں خراب ہووݨا چاہیدا، اوئے پیار نال جواب ہووݨا چاہیدا۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ پیار نال پیار دا جواب ہووݨا چاہیدا۔ ماشاءاللہ، بہت زبردست اشرف بھٹی صاحب، بہت کمال۔ اور یقیناً تساں حق ادا کیتا ہے خان صاحب والا تے لوݨے والے دا۔ اور ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اڄ دے مکمل موسیقی دا۔ کیا بات ہے۔ اور جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اڄ ساݙے نال ساݙے پیارے بھرا ذوالفقار زلفی صاحب موجود ہن۔ اور میں چاہساں کہ اساں باقی دا جیڑھا ٹائم پروگرام دا بچدا پیا ہے، او ٹوٹل ٹائم دے وچ اساں ذوالفقار زلفی دے کولوں مٹھے مٹھے پیارے پیارے ڳاوݨے سݨوں، کیونکہ ساݙے پروگرام دا ویلا 40 منٹ باقی ہے اور 40 منٹ دے وچ اساں ڳاوݨے سݨنے۔ تے زلفی صاحب، کیا سݨویندے پئے وے ساݙے ناظرین؟ میں سر اپݨا گیت۔ اچھا، بالکل جناب، سݨاؤ جناب، سݨدے ہیں انہاں دا اپݨا خوبصورت ڳاوݨا جی۔ ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ جیویں کہ میں سوال کیتا ہے تے سوال توں بعد کالاں جیڑھیاں وی آندیاں پئین، ڳاوݨے دے درمیان آندیاں پئین، کیونکہ انہاں کوں پتہ ہے کہ ڳاوݨے دے درمیان رضوان بھائی نے کال چاوݨی کائنی۔ تے یا تے میرے دوست، میرے ویور، میرے ناظرین سوال توں ݙر ڳئے۔ کوشش کیتی کرو کہ جیویں ڳاوݨا مکے تے ول ساکوں کال ملیسو، تاکہ تہاݙی کال اساں گھنوں، تہاݙی کال، کیونکہ آن ایئر پروگرام وچ اساں کال گھنݨی ہوندی ہے۔ اور تساں کوشش کیتی کرو کہ جیویں ڳاوݨا ختم تھیوے، ول ساکوں کال کریسو۔ میں جیڑھے ہݨے ہݨے جنہاں لوکاں نے جھوک ٹی وی کوں جوائن کیتا ہے، جنہاں نے ہݨے ہݨے جی ٹی وی کوں آن کیتا ہے، انہاں کوں ہک دفعہ ول ݙسیندا ونڄاں، ساݙے رابطے the number جیڑھا ہے 0300 4955 582 ساݙے رابطے the number ہے۔ تے سݨدے ہیں ذوالفقار زلفی صاحب کولوں خوبصورت ڳاوݨا۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ میݙی ہری ہوئی سیت دے واہ واہ۔ کجھ نہیں لڳدے۔ چھڑے وسدے وقت دے سائیں آئے۔ اوئے جݙوں آویا جھولا بختاں دا۔ اوئے لڳ تساں درد دے امان دے دشمن۔ غیراں دیاں ماس سلائی آئے۔ بڑی چرکی پرکھ جناب دی ہوئی۔ اوئے تساں ٻیلی مطلب تائیں۔ واہ، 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 واہ۔ اکھ توں ہنج جیویں لوڑ نی پئے ڳئی۔ واہ، واہ۔ ہاں دی تسبیح تروڑ نی پئے۔ جیو۔ ہک دم راضی رکھݨ دی خاطر ساری دنیا چھوڑ نی پئے۔ واہ، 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 واہ۔ لال پراں دے نی، اوئے بڑا توں ٹک ویسیں، اوئے ݙے تھوڑے جہے راندے۔ بجلی دا تار ہووے، اونوں نت ملیا کر۔ ہواواں تے چڑھی ودی۔ یار نے یار نال بے وفائی کیتی ہے۔ جی ہاں۔ تے یار کوں یار آکھے، اوئے کڈی اڄ کل ہواواں تے چڑھی ودی اے۔ اکھ ٻئی جا کتھائیں نی ڈھولا لڑی ودی اے۔ اے گیت میں بھٹی صاحب کوں ڈیڈیکیٹ کریساں۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ اور میرے بڑے اچھے دوست ہیں۔ ماشاءاللہ۔ اور کم از کم 10 سال بعد ملدا پیا۔ ہاں، ہاں۔ اے تہاکوں پراݨی مرض ہے، تساں جیں کوں ملدے وے 10 سال، 20 سال بعد ملدے وے۔ کڈی اڄ کل ہواواں تے چڑھی ودی اے۔ اکھ ٻئی جا کتھائیں ڈھولا لڑی ودی اے۔ اوئے کیوں وکھرے کیتے ہینی راہ ٻیلیا، سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا۔ اساں درداں بھرے گیت ڳاندے سے۔ اساں درداں بھرے گیت ڳاندے ہیسے۔ دور اتنا نہ تھی تے کجھ چاہندے ہیسے۔ جیو۔ دور تھی کے جا کیتئی فنا ٻیلیا۔ سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا۔ خامی میݙے اچ جو ہئی سچ ݙسیندوں مٹا۔ خامی میݙے اچ جو ہئی سچ ݙسیندوں مٹا۔ وچے عذر الاݨے کڈھیندوں مٹا۔ وچے عذر الاݨے کڈھیندوں مٹا۔ دور تھی کے جا، دور تھی کے جا کیتو فنا ٻیلیا۔ سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا۔ مینار مسیتاں دے، اوئے سچی پیا آہدا، پھل لڳدن نیتاں دے۔ مکرر، مکرر، زلفی بھائی، مکرر۔ مینار مسیتاں دے، اوئے سچ پیا آہدا، پھل لڳدن نیتاں دے۔ کتھ راہویں توں ساݙی جہانگیری دعا۔ کتھ راہویں توں ساݙی جہانگیری دعا۔ توں ݙیندا رہیوں بھاویں میکوں دغا۔ توں ݙیندا رہیوں بھاویں میکوں دغا۔ کیڑھے جرماں دی، کیڑھے جرماں دی ݙے ڳئے سزا ٻیلیا۔ واہ واہ۔ سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا ٻیلیا۔ سچ ݙسا ٻیلیا، سچ ݙسا۔ سچ ہووے سچ۔ سچ۔ سچ ہووے، انہاں طرح کوڑ نہ ہووے، جیویں اڳے آہدا ٻیٹھا ہئی کہ لوگوں کوں پتہ لڳ ونڄے کہ ساݙے کول اتنی مݙی ہے۔ اوئے اللہ دے بندے، جیڑھی اللہ دی ݙتی ہوئی چیز ہووے، اوکوں لکاوݨا نہیں چاہیدا۔ اللہ ناراض تھیندے۔ اللہ آہدے، میں تہاکوں جتنیاں نعمتاں توں نوازنا، تساں لوگوں کوں ݙسو، کوئی تہاݙا کجھ نہیں بگاڑ سڳدا۔ اللہ دا لکھ لکھ شکر ہے۔ اللہ دی کرم نوازی ہے۔ اڄ دا ݙیہاڑا نوٹ کر گھدو سئیں۔ ٹائم نوٹ کر لو۔ کر گھدا۔ ٹھیک ݙیڈھ مہینے بعد توں فوت ہو ویسیں۔ تہانوں میں اس گݙی تے ٻلہیساں جیڑھی گݙی لیندا پیا۔ گݙی لیندا پئیں؟ ہیں؟ آؤ سئیں وت۔ تیری گݙی دی خوشی چ پہلا پروگرام زلفی بھیا کریسی۔ میں کرویساں پروگرام۔ ٹھیک ہے۔ گݙی پتہ لڳے بھئی توں لئی کھڑو تاں میں کھوتر ریڑھی۔ توں آکھ نہیں کرینے بھائی۔ اے چھیکڑی آخری دماغ ہے تہاݙا۔ منہ بھریا ہوئے۔ بھائی او پنݨ چنݨ والے لوگ جو ہن ساکوں کیا پتہ۔ بھائی، بھائی جوڑی ہے محنت نال۔ اچھا۔ گݙی گھندا پئیں؟ اے گݙی شہزادے واسطے۔ کیڑھے شہزادے واسطے؟ بس۔ بس۔ ایݙی توں بس کرینے نے، اتھاں ہی راز ہوندے۔ گݙی میرے واسطے گھدی ہے، میرے واسطے۔ تہاݙے واسطے؟ ہیں؟ آ ڳئی۔ ہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کون اور کتھوں سئیں؟ جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک۔ سر جی، محمد اظہر شریف، پہلے بھی کال کیتی ہے، تہاݙے پروگرام دے 20 منٹ رہ ڳئے ہن۔ فرمائش پوری نہیں ہوئی۔ سر، نہیں، نہیں، حالی 20 منٹ تک کوئی نہیں پئے، حالی تاں زیادہ ٹائم پئے، تساں ٹینشن نہ گھنو۔ زلفی بھائی، سب توں پہلے انہاں دی فرمائش پوری کرو جناب۔ سر، میں جناب، ہݨے، ہݨے، ہݨے جناب۔ تے جی ناظرین، سݨدے ہیں، انہاں دی فرمائش ضروری ہے، ول اوں توں بعد باقی ڳالھیں کریسوں۔ دوستو، ساݙے پیارے محسن ہن اور بہت ہی اچھے سرائیکی دے شاعر ڈاکٹر شریف بھٹی صاحب۔ تے ساݙے نال تاں بڑا واسطہ ہئی اس بھرا دا۔ کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ اور اللہ ساݙے محسن بھتریجے کوں وی ترقیاں عطا فرمائے۔ بھٹی صاحب دا ہک ݙوہڑا ہے جی۔ جی۔ توجہ کرنی ہے۔ جی۔ او ݙوہڑا میں وی بڑا ڳایا ہے، کیسٹاں چ وی ڳایا ہے۔ مینوں کملا سمجھ لٹیندے رہے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، مینوں کملا سمجھ۔ کہ مینوں کملا سمجھ لٹیندے رہے۔ کجھ ایں لٹیا ہے، کجھ اوں لٹیا ہے۔ جینوں دل مجبور دا حال ݙتم، اوئے اوں کملا سمجھ تے جو لٹیا۔ واہ، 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 واہ۔ کوڑے پیار دے لالچ دے دے کے، او ہک یار شریف کوئی توں لٹیا ہے۔ ہائے ہائے۔ توجہ بھٹی صاحب۔ جی۔ ہر موڑ اتے، ہر چوک اتے او، جیندے ہتھ آئے ساکوں اوں لٹیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بھائی مقرر، کیا بات ہے۔ ساݙے اڄ او یار دی یاد وی تازہ تھیندی پئی ہے اور یقیناً اوندی اولاد، اوندے چاہݨ والے جیڑھے اے پروگرام سݨدے پئے، بڑے خوش تھیندے پئے سن۔ مقرر۔ مینوں کملا سمجھ لٹیندے رہے۔ کجھ ایں لٹیا ہے، کجھ اوں لٹیا ہے۔ جینوں دل مجبور دا حال ݙتا ہے، اوئے اوں کملا سمجھ تے جو لٹیا۔ کوڑے پیار دے لالچ او ٻیلی دے دے کے، یار شریف کوئی توں لٹیا۔ ہر موڑ اتے، ہر چوک اتے او، ساکوں لٹیے۔ سکھ ݙکھ ساوݨا نہیں ماہیا، اوئے اساں اتے ڄاوݨا اے، اس آوݨا نہیں۔ ہک ہور جوڑا۔ بھٹی صاحب لکھا ہے، کل بندہ ہک لکھیا اے، او ٻیلی اس راہ توں۔ واہ واہ۔ میرے سڄݨ علی سنگویں ٹور آئی، میرے دل دیاں تار حویلیاں وچ خوشیاں دا مچ ڳیا شور۔ میں وی رلکدا ہویا اتھے ونڄ ٻیٹھا۔ کیا بات۔ اڄ تراں دا مڑدا موڑ آئی، آیا کول شریف اکھیں 70 وچائے جا۔ اوئے بندہ او نہ ہئی کوئی ہور۔ واہ، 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 واہ۔ ساوݨ ڳاوݨ ڳاوݨا کائنی۔ واہ، واہ۔ ساݙے من کوں بھاوݨا کائنی۔ ݙوہڑے اوندے ڳاندے رہسوں، بھٹی ہݨ اتھ آوݨا کوئی۔ واہ، واہ، واہ۔ گیت ہے۔ پھل ٻوٹی نال پئے سجدے، ساکوں تاں پیار اے سائیں، اوئے رائے تساں وی تاں نہیں سڳدے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اپݨا ڳایا گیت۔ جی۔ آری تے آریاں، اوئے میں تاں نبھاواں، کھچ ٻیلی چا ماری۔ رائے تساں وی نہیں سڳدے، اساں وی نہیں سڳدے۔ میݙا والیم نمبر 5، ای پی گولڈ تھرڈ پروڈکشن توں، بڑا مشہور گیت ہے۔ رائے تساں وی نہیں سڳدے، اساں وی نہیں سڳدے۔ ݙوہیں دنیا دے ہتھوں مجبور ودے، پرے پرے، ودے پرے پرے، ودے پرے پرے، ودے پرے پرے۔ کجھ ساݙیاں وی ہن مجبوریاں، کجھ تساں وی ݙکھائیاں مغروریاں۔ کجھ ساݙیاں وی ہن مجبوریاں، کجھ تساں وی ݙکھائیاں مغروریاں۔ ہݨ بݨے ودے او مغرور، ودے پرے پرے، ودے پرے پرے۔ رائے تساں وی نہیں سڳدے، رائے اساں وی نہیں سڳدے۔ خضر بھل ڳئے او چائیاں ہوئیاں قسماں، اتھاں الٹے رواج نال رسماں۔ خضر بھل ڳئے او چائیاں ہوئیاں قسماں، اتھاں الٹے رواج نال پرے۔ یعنی پرے پرے تے ہاں پیا ٹھرے۔ ہاں۔ پرے پرے، ہاں۔ پرے۔ پتے ہیں پرے۔ ہاں، پرے پرے تے ہاں پیا ٹھرے۔ ماشاءاللہ، بڑا خوبصورت ڳاوݨا سݨوایا۔ تے ذوالفقار زلفی صاحب، اڄ ماشاءاللہ تساں جھوک ٹی وی دی زینت ہو، جھوک ٹی وی دے پروگرام بھٹ کڑاک وچ موجود ٻیٹھے وے۔ تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی فنکاراں واسطے یا سرائیکی وسیب واسطے جیڑھا کردار ادا کریندا پئے جھوک ٹی وی، ایں بارے تساں کیا آکھسو؟ ݙیکھو جی، ساݙے کول اتھاں بڑے سرائیکی چینل ہن، روہی ٹی وی آیا، کوک ٹی وی آیا، وسیب ٹی وی آیا، لیکن کافی سارے پروگرام کیتے اور ساݙے پیغام کافی سارے دوستاں تک ویندے ہن، کجھ ڳاوݨ دے حوالے نال، کجھ محبتاں دے حوالے نال، کجھ انہاں ڳالھیں باتیں دے حوالے نال، لیکن اس توں محروم تھی ڳئے ہاسے۔ الحمدللہ رضوان بھائی، جناب دے شکر گزار ہیں کہ تساں ہک قدم رکھا ملتان وچ اور ساݙے فنکاراں دا ماݨ ودھایا اور ساݙی آواز لوکاں تک پہنچائی۔ بالکل جی، تساں بڑی اچھی ڳالھ کریندے پئے ہو۔ تے زلفی بھائی، میں اوں ڳالھ کوں اڳاں ٹریساں۔ تے میں ہک سوال کیتا تے بھٹی صاحب the phone آیا، انہاں آکھیا جی ایندا جواب زلفی صاحب ݙیسن۔ ایندی وجہ کیا ہے کہ سرائیکی وسیب دے وچ سرائیکی چینل بند کیوں تھئے؟ سرائیکی چینل بند تھیوݨ دا تاں ہک وجہ تاں جیڑھی میݙے سامݨے آندی ہے کہ اگر کہیں کوں رسپانس نہ ملے، فنکار تاں ہر دور اچ سخاوت ونڈیندے۔ بے شک۔ او چاہے محبتاں نال ونڈن، چاہے اپݨے ڳاوݨ دے حوالے نال ونڈن، تے انہاں دیاں وی کجھ مجبوریاں ہوندیاں ہن۔ اور کجھ ساݙے اس ملک دے جیڑھے قانون ہن، انہاں دی وجہ توں وی کجھ ہٹݨ دے تاثرات نظردے۔ تے تساں الحمدللہ کوشش تاں کیتی ٻیٹھے ہو، اللہ کرے ایویں شاد و آباد رہو۔ آمین۔ اور اللہ کرے تساں ساݙیاں آوازاں لوکاں تک پہنچاندے رہو۔ آمین ثم آمین۔ تے اتھاں ہی جناب کولوں، کیونکہ اڄ ہک ڳاوݨے دی ساکوں فرمائش آئی پئی ہے، تہاݙے استاد ہوراں دا ڳایا ہے، تائیں لایا ہے پتن تے ݙیرا۔ آخر چ اساں او ڳاوݨا تہاݙے کولوں وی سݨسوں، ضرور سݨویسو اور مکمل ڳاوݨا سݨویسو، کیونکہ بڑی دور توں او ڳاوݨا سݨݨ آلے۔ او ڳاوݨا ساݙا سݨݨ واسطے ہک بندہ انتظار اچ ہے، میں اوندے نال پہلے وعدہ کیتا ہئی، میں کہیا تیکوں آخر اچ سݨویسوں۔ ہک بندہ سعودیہ دے وچوں ڳاوݨا سݨݨ واسطے انتظار اچ ٻیٹھا ہے اور ساݙا ہک دوست شکیل بھائی دبئی دے وچ ایں ڳاوݨے دے انتظار اچ ہے۔ انہاں آکھیا جی، میرے کول انہاں پچھا، میں ݙسا کہ شہزادے آصف علی صاحب دے شاگرد ہن۔ انہاں آکھیا جی ساݙی فرمائش ہے، بڑا عرصہ تھی ڳیا ڳاوݨا اساں نہیں سݨا کہیں گلوکار کوں۔ اڄ جھوک ٹی وی دے اتے ٻہہ کے اپݨے فنکار بھراواں کوں، گلوکار بھراواں کوں کیا پیغام ݙیسو؟ کیونکہ جھوک نے، میں جناب کوں ہک ٻئی وچ تہاݙے واسطے سرپرائز ہے کہ جھوک ٹی وی نے لائیو میوزک دا آغاز وی کیتا ہویا ہے۔ لائیو میوزک دے وچ جیویں باقی کمپنیاں، باقی چینل سولو گانا ریکارڈنگ کریندے نے، اساں اسے طریقے نال ریکارڈنگ کر کے ساݙی کوشش ہے کہ ساݙے خطے دے جتنے وی فنکار اور گلوکار ہن، کیونکہ ساݙے سرائیکی وسیب دے گلوکار بڑے مظلوم گلوکار ہن، انہاں کولوں سرمایہ کائنی، مایا کائنی، پیسے دی انہاں کول بڑی ساری مطلب کمی ہے، اور اس کم تھوڑے وسائل دے وچ جھوک ٹی وی ہر گلوکار، ہر فنکار دے نال کھڑا ہے، ہر شاعر دے نال کھڑا ہے، اور انشاءاللہ تعالیٰ اساں انہاں دی آواز بݨسوں، اساں انہاں دی طاقت بݨسوں۔ ساݙے کول جھوک ٹی وی تے جیڑھا وی گلوکار، جیڑھا فنکار آسی، انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی 24 گھنٹے تہاݙی نوکری واسطے ہے، تہاݙے واسطے ہے۔ اور باقی میں اے ݙسیندا ونڄاں کہ زلفی بھائی، جھوک ٹی وی تہاݙے نال سوہݨا لڳدا ہے۔ تساں ساݙا سنگھار ہو، تساں ساݙا ماݨ ہو، ساݙا فخر ہو۔ تے فنکار برادری کوں، گلوکاراں کوں، شاعراں کوں کیا پیغام ݙیسو؟ سر، میں شاعر و فنکاراں کوں پیغام ݙیساں کہ ساݙا اے سرائیکی چینل ہے جھوک ٹی وی۔ لوگ وݙے وݙے چینلاں کوں رسپانس ݙیندن، تے میں اپݨے شاعراں اور فنکاراں کوں پیغام ݙیساں کہ او کوشش کریسن کہ بھائی رضوان صاحب جیویں ہک قدم چاتے، او وی تھوڑا تھوڑا انہاں دے نال ایویں ہیلپ کریسن، صرف موسیقی دے حوالے نال۔ تے چلو ساݙا چینل کامیاب تھی ویسی۔ انشاءاللہ۔ اور سارے جتنا جتنا ساݙے سرائیکی بھرا ہن، او وی کالاں دے ذریعے تہاݙا حوصلہ افزائی کریسن۔ پاکستان اچ، غیر ملک اچ ہن، چاہے او ساݙے ملتان اچ ہن یا پنجاب اچ ہن، جی۔ یا سندھ اچ ہن، مثلاً دنیا دے کہیں کونے تے ہن، جتنے دوست ساݙا پروگرام سݨدن اور ساݙے رضوان بھائی دی حوصلہ افزائی کریسن، اور فنکار وی جتنے ساݙے بھرا ہن، میں ساریاں کوں اے پیغام ݙیساں کہ او اتھاں آون، اپݨے پروگرام ریکارڈ کراون اور اپݨی آوازاں لوکاں تک پہنچاون اور ساݙے بھرا دی وی حوصلہ افزائی ودھے۔ زلفی بھائی، اڄ تساں پروگرام دی جیویں زینت بݨے وے، جھوک ٹی وی دی ٹیم اور جھوک ٹی وی دے جتنے وی لوگ ہن، انہاں دا کیا رویہ ہے تہاݙے واسطے؟ سر، تہاݙی اے بٹ کڑاک سب بڑی اچھی لڳی ہے۔ جیویں کہ رضوان صاحب ہن، منیر صاحب ہن، ماسی ہے۔ تے ماسی پھپھے مالشی، مالشی۔ بھائی مالشی ہن پئے، تے ماسی ہن پئے۔ تے ہوندے ہی ساری تھوڑا جیہا رونق، چلو بھٹی صاحب وی محبتاں نال آ ڳئے۔ جی۔ تے ساݙی زینت بݨے۔ اور ماشاءاللہ ٻہوں اچھا لڳے سئیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جی، اشرف بھٹی صاحب، ماشاءاللہ، اڄ تساں جھوک ٹی وی دی زینت بݨے وے، مہربانی۔ جھوک ٹی وی دے پروگرام تے چ آئے وے، ساݙا ماݨ ودھائے وے۔ میں جناب دا تھورائت ہاں، جناب دیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور کیا پیغام ݙیسو ساݙے دوستاں کوں، ساݙے ناظرین کوں؟ ناظرین کوں ساݙا پیغام ایہو ہی ہے کہ ماشاءاللہ ہک اچھا ادارہ کھلیا ہے سرائیکستان دے حوالے نال۔ تے تہاݙی محبت کوں مد نظر رکھدے ہوئے آون اور اپݨے اپݨے فن دا مظاہرہ کرن اور اپݨی اپݨی آواز ماشاءاللہ تہاݙے ذریعے پاکستان لیول تے اور ٻاہر تک پہنچائی ویسی۔ اور انشاءاللہ اسے طرح قدم بہ قدم ملیسن تے انشاءاللہ کامیابی اللہ تعالیٰ فرمائے۔ اڳلے پروگرام دے حوالے دے نال وی میں چاہساں کہ تہاݙی زبان دے وچوں تہاݙے مٹھی مٹھی، تہاݙے اپݨے الفاظاں دے نال کہ اڳلے اتوار دے پروگرام، جی، تے اڳلے اتوار دا پروگرام بٹ کڑاک خالصتاً صرف خان صاحب اللہ ݙتہ لونے والے دی یاد دے وچ منایا ویسی۔ اور جھوک ٹی وی دی تمام ٹیم، ساݙے تمام آرٹسٹ جتنے وی موجود ٻیٹھن، خان صاحب اللہ ݙتہ لونے والے دی یاد دے وچ گفتگو کریسن، ڳالھ بات کریسن، کیونکہ فنکار کݙاہیں وی نہیں مردا۔ فنکار دا فن ہمیشہ زندہ رہندا ہے۔ اور خان صاحب اللہ ݙتہ لونے والا، میکوں بڑی عجیب، زلفی بھائی، بھٹی صاحب، میں جس ٹائم انہاں دے جنازے دی فوٹیج ݙٹھی یا باقی چیزاں ݙٹھی، تے میکوں بڑی تکلیف وی تھئی ہے کہ یار اساکوں مطلب ہے کہ جیندیاں تے بڑی واہ واہ ہوندی ہے، بڑے پرستار ہوندے ہن، بڑے چاہݨ والے ہوندے ہن اور بڑیاں خوشامداں ہوندیاں ہن۔ یقین منو کہ انہاں دے جنازے دے وچ کوئی وی ایسی شخصیت فیمس کوئی نہ ہئی۔ حالانکہ پورے پاکستان دا بہت بڑا فنکار ہے، صرف سرائیکی وسیب دا نہیں۔ اور سرائیکی قوم دے اتے انہاں سنگراں دا بہت بڑا قرضہ ہے۔ ناظرین، میں اپݨے آن ایئر پروگرام دے چ آہدا ٻیٹھاں، اڄ اگر سرائیکی زبان پوری دنیا دے وچ سمجھی ویندی ہے تے ݙو لوگاں کوں اساکوں سلام پیش کرݨا چاہیدا ہے، ہک سنگر حضرات اور ہک شاعر، جنہاں دی وجہ کر کے ایں ٹائم سرائیکی موسیقی سب توں اتے کھڑی ہے۔ پاکستان دے وچ باقی جتنی وی زباناں دی موسیقی ہے، مجبوری ہے انہاں تمام لوگاں دی، بے شک بلوچی ہووے، سندھی ہووے، پختون ہووے، پنجابی ہووے، کہیں وی زبان نال اوندا تعلق ہووے، لیکن اوکوں چٹا چولا، ماڑے تے ماڑا سہی، ساݙے سرائیکی ڳاوݨے ڳاوݨے پوندے۔ اور ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے فنکاراں نال محبت کروں، اپݨے فنکاراں نال پیار کروں، اور فنکار ساݙا سرمایہ۔ جی بھٹی صاحب، پیغام ݙیسو اڳلے اتوار دے پروگرام دے حوالے نال۔ جی جی، خان صاحب اللہ ݙتہ لوݨے والا، ماشاءاللہ میرے بڑے محسن ہن، انہاں نال میرا بڑا پیار ہے۔ میرے پیر بھائی وی ہن۔ تے اسیں انشاءاللہ ہک سپیشل پروگرام اڳلے اتوار نوں انہاں دے ناں توں منسوخ کریندے پئے ہیں۔ جی ہاں، جی ہاں۔ اور پوری انشاءاللہ، جی ہاں، جی ہاں نہیں، اللہ ݙتہ لوݨے والا۔ تساں آکھو جی ہاں، جی ہاں بھئی، آسوں اتوار۔ جی، جی ہاں، جی ہاں دے نال نہ، نہ۔ اللہ ݙتہ لوݨے والا۔ اڳلے اتوار دا وعدہ کرو، جی ہاں، جی ہاں، آسوں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، اللہ ݙتہ لوݨے والا دے ناں دا پروگرام۔ ہاں۔ جی، خواتین حضرات، ہݨ اساں ویندے ہیں ماسی پھپھے کٹݨی، اڄ دے پروگرام وچ کیا پیغام ݙیسیں؟ اڄ دے پیغام وچ کیا تکلیفاں، کیا رووݨے، کیا پٹݨے ساݙی عوام کوں ݙسیسیں؟ پہلی ڳالھ تے جیڑھے منگݨ پنݨ والے ہن، او کھا ڳن ساکوں، او سارا حق وی گھن ڳئے۔ توں منگݨ پنݨ والے دے سر ہے، تیرا کم ہے لوگاں دے بھانڈے دھو، تیرا کم ہے لوگاں دے کپڑے دھو، تیرا کم ہے لوگاں دے گھر دے کم کر، توں پنݨ والے دے سر تھئی ہوئی۔ سر جی، بھانڈے دھوݨ ویندے ہاں نا۔ ہاں، اڳوں پنݨ والے آ ویندے۔ سالن بچدے پنݨ والا کوں ݙیو چا۔ اچھا۔ روٹی بچدی پنݨ والا کوں ݙیو چا۔ اچھا۔ اساں تاں مر ڳئے نا۔ ہاں، اے ڳالھ ٹھیک ہے۔ اے ڳالھ زیادتی۔ تے ماسی پھپھے کٹݨی تے اڄ دے پروگرام دا پیغام وی تساں سݨا۔ تے جی مالشی صاحب، تساں کیا آکھسو، کیونکہ پروگرام ہݨ اینڈ تے ہے، آخر دے وچ اساں زلفی بھائی کوں گانا سݨنا ہے، کیا پیغام ݙیسو؟ پیغام اے ہے سئیں، سارے مالش کرواؤ۔ سارے؟ سارے۔ اچھا، ویسے ہݨ مالش کوئی کرویندا نہیں۔ مالش تے کتنے پیسے گھندا سر تے تیل لاوݨ دے؟ او صرف 200 روپیہ۔ اگر موڈھے کٹواؤ؟ 300۔ پورے جسم دی مالش کرواؤ؟ 1000 روپیہ۔ کیسا ٹھگ آدمی، 1000 روپے تے 1000 روپے۔ 1000 روپے میرے گھر دا ہفتے دا راشن چل ویندا۔ میں 1000 روپے بݨدا کیا یار، 1000 روپے۔ اللہ دے بندیا، بندہ اپݨی شریک حیات، اوئے ڳالھ سݨ، ڳالھ سݨ، ڳالھ سݨ۔ بندہ اپݨی شریک حیات کوں 1000 روپے دے سودے ونڄ کے ݙیوے نا، تے او پیر گھٹیندی ہے، مالش کریندی ہے، اٹھ ݙیہاڑے رن اپݨی خوشامداں کریندی کریندی مر ویندی ہے، تیکوں 1000 ݙیوݨ تے حرام کماوݨ۔ تیل کیا ہے جی، ہݨ نہیں میں کوئی رن نہیں، میں نہیں کریندی، واہ واہ، پچھ جن۔ اچھا۔ اٹھ نو دن پچھ کریندی تے مالش۔ توں کروائیاں شادیاں، تیکوں بڑا پتہ ہے۔ ہݨ ݙس نہیں کہ میرے اٹھ نو دا لہنگے کینا نا۔ جی خواتین و حضرات، ہݨ اساں چاچا جی، چاچا جی، اڄ دے پروگرام دے حوالے نال کیا پیغام ݙیسو؟ اڄ دے پروگرام دے حوالے نال اے ملک دی خیر خواہ۔ ہاں، بالکل جی، بالکل، بالکل۔ خیر منگݨی چاہیے۔ اساں مہنگائی کوں روندے ٻیٹھے ہیں، پیسے کوں روندے ٻیٹھے ہیں، تنخواہاں کوں روندے ٻیٹھے ہیں، فلاݨے ڈھمکاݨے، میوزک بند، ڈرامے بند، فلاݨا بند، فلاݨا بند۔ ذرا تھوڑی دیر واسطے سوچو، او مائی دے لال جیڑھے ساݙے بارڈر تے کھڑن فوجی۔ ہائے ہائے، سلام پاک فوج۔ کون آندے پاک فوج کوں سلام۔ کون ویندے واپس نہیں آندا۔ کیا بات، کیا بات۔ انہاں دی عظمت کوں سلام، جی۔ پاک فوج کوں سلام۔ ہر بندے کوں سمجھاؤ کہ اپݨی اپݨی ڳالھ لمبا نہ کیتا کرو۔ اے سوچیا کرو کہ تہاݙے کڈھ پچھوں فوج پئی ہے۔ پاکستان فوج زندہ باد۔ بالکل جی، بالکل، پاکستان زندہ باد، پاکستان فوج زندہ باد۔ تے جی خواتین و حضرات، آخر دے وچ میں وی اپݨا پیغام ݙیساں۔ سب توں پہلے تاں ساݙے ملک پاکستان دی حفاظت کرݨ والے جتنے ادارے ہیں، سب کوں میرا سلام، خاص طور تے پاک فوج کوں میرا سلام۔ ایندے وچ کوئی شک ہے نہیں، اساں سمدے ہیں، او جاڳدے ہیں اور گھروں ویندے ہیں تے ہکا دعا کریندے ہیں، اماں واپس آیا تاں غازی، شہید تھی ڳیا تے اپݨے ملک توں قربان۔ اور جیڑھے ساݙے ملک نال پیار کریندے ہیں، کیونکہ ملک پاکستان ہے تے تساں ہیں، تساں اور اساں ہیں۔ ملک پاکستان ہے تے تمام خوشیاں ہیں۔ ہمیشہ ساݙے ملک پاکستان دی اللہ حفاظت فرماوے۔ اور ایں ملک دے اتے جنہاں لوگاں دی میلی نظر ہے، جنہاں دی گندی نظر ہے، اللہ رب العزت اس ملک پاکستان دی نیست و نابود کرے۔ ملک پاکستان دے اتے جنہاں لوگاں دی گندی نظر ہے، جنہاں دی غلط نگاہ ہے، اللہ رب العزت انہاں کوں برباد کرے۔ تے ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔ آخر دے وچ ایں شعر دے نال اجازت چاہساں اور ونڄݨا نہیں، کیونکہ حالی اساں ہک ڳاوݨا وی سݨنا ہے۔ ایہو جیہے عورتاں کوں رب برباد کرے، جیڑھے ݙوجھیاں دے مرداں تے اکھیں آ یار، کوئی شرم کر، پروگرام مکدا پئے، اڳلے پروگرام وچ ڳالھ کروں۔ تے جی ناظرین، دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے روݨ۔ اپݨی زندگی کوں ایں طریقے نال بݨاؤ کہ تہاݙے کول کہیں کوں فائدہ ہووے۔ اڳوں عید آندی پئی ہے، اپݨیاں فریجاں نہیں بھرنیاں، یتیماں، غریباں دا خیال رکھݨا ہے، کیونکہ کرونا دی وجہ کر کے ایں سال جیڑھے سفید پوش لوگ ہن، او قربانی نہیں کر سڳدے پئے۔ قربانی دا مقصد اے نہیں ہوندا کہ ٻکرا حلال کیتا تے سدھا فریج وچ، نہیں۔ قربانی دا مقصد اے ہوندا ہے کہ انہاں لوگاں کوں تک گوشت پہنچاوݨا جنہاں کوں پورا سال گوشت نصیب نہیں تھیندا۔ لیکن اساں ایکوں عجیب جئی روایت بݨا گھدی ہے۔ لوگاں کوں ݙکھیندے ہیں جی 4 لکھ دا جانور گھدا ہے، ایں سال قربانی کریندے پئے۔ خدا دی قسم، اس شخص دی کوئی قربانی کائنی جیڑھا حلال کر کے صرف فریجاں بھریندا ہے۔ او گوشت کوں ونڈݨا ہے، حقداراں تک حق پہنچاوݨا ہے اور اپݨے ارد گرد، اپݨے نال رہݨ والے انہاں غریب لوگاں دے نال پیار کرݨا ہے، محبت کرݨی ہے، جیڑھے ایں ٹائم انتہائی پریشان ہن عید دی وجہ کر کے۔ تے ناظرین، سݨدے ہیں آخر دے وچ ذوالفقار زلفی صاحب۔ میکوں کوئی گوشت نہ ݙے، میں گھنساں قیمہ۔ اے انہاں دے گھر قیمہ پچا ݙیوائے، کیونکہ ایکوں ڈاکٹر نے آکھیا قیمہ کھادا کر۔ جی، جی۔ آخر دے وچ ڳاوݨا سݨسوں، تئیں لایا ہے پتن تے ڈیرا، ڈھولے ہی ݙاوݨے۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔ اڳلے ساکوں ݙسو جناب۔ ڑی لے ڳئے پتݨ دے کول آ کے۔ اروار ٻیڑی ہݨ آؤ کوئی نہیں، اڳاں راہ کوئی نہیں، پچھاں واہ کوئی نہیں وو۔ ہݨ میں وی پتݨ توں جاؤ کوئی نہیں۔ جتھاں خون نہ پیون بندے بندیاں دا، اس ملک دا راہ سمجھاؤ کوئی نہیں۔ ہݨ ٻݙݨ اچ فائدہ ہے ناصر شاہ، دلدار کنارے لؤ کوئی نہیں۔ اے وی پیغام ݙیواں جی۔ کہ اے پہلے گیت میݙا ڳایا ہویا ہے۔ اچھا۔ میرے توں بعد میرے استاد نے ڳایا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سلیمان گراموفون توں اے گیت میں ڳایا ہے، اس توں بعد میرے استاد نے ڳایا۔ اور اللہ پاک انہاں کوں زیادہ کامیابیاں ݙیوے۔ کیا بات ہے۔ تئیں لایا پتن تے ڈیرا۔ جی خواتین و حضرات، پروگرام دا ویلا بالکل ختم تھی ڳئے۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔ زندہ باد۔